أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يقال عند من حضره الموت. بۇ بىر نەرسىنىڭ بابىكى، دېيىلىدۇ ئۇ نەرسىنى، بىر كىشىنىڭكى نەزىرىدىكى ھازىر بولدى ئۇ كىشىگە ئۆلۈم. يەنى ئۇ كىشىگە ئۆلۈم ھازىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلىدىغان، مانا مۇشۇنىڭكى نېمىسى ئۇ بابى دەيدۇ ئەمدى. ئەمدى ھەزەرە دەپ ئاشتاق كېلىدۇ يەنە. ئەمدى ھەزەرە يەھزۇرۇ. يەنى ھازىر بولدى دېگەن گەپ. ئەمدى ھەزەرە يەھزۇرۇ دەپ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، ئەسلى نورمالدا بىر ئادەم، بىر ئادەمنىڭ يېنىغا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ھەزەرە. يەنى ھازىر بولدى دېگەن گەپ ئەمدى. ئانا دېگەن گەپ بولغاندىكىن، بۇنىڭكى ئىپتەئەلە بابىدىن كەلسە ئىھتەزەرە. كۆپ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ مەجھۇل كېلىدۇ. ئۇھتۇزىرە، ئۇھتۇزىرە دەپ، ئۇھتۇئىلە دەپ كەلگەندىكىن، بۇ نېمە بولدى؟ ئۇ، يەنى ئۆلۈمگە ھازىر بولۇندى. يەنى ئۆلۈمگە ھازىر بولۇندى دېگەن بۇ مەجھۇل كېلىدۇ، چۈنكى ئۆلۈمگە ھازىر بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئۆزى بولمايدۇ، يەنى ئاللا ئەجىلى، يەنى ئاز قالغاندىن كېيىن ئاللا ئۇ يەردە ھازىر قىلىدۇ. شۇ ئېتىبار بىلەن ئۇھتۇزىرە دەپ مۇنداق جىقچۇ كېلىدۇ. ھەم بۇ يەردە ھەم ئۆلۈم ھازىر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن، يەنى ئۇ ئادەم ئۆلەي دەپ قاپتۇ، يەنى سەكرات. يەنى ئۆلۈمگە ئازراق قېپ قېپتۇ. يەنى ئۆلۈم ھازىر بولۇپ قېپتۇ دېگەن، يەنى ئۆلۈشكە ئاز قېپتۇ دېگەن گەپ. ئەمدى ئۆلۈشكە ئاز قېپ قېپتۇ دېگەندىن كېيىن، ئۆلۈشكە ئاز قېپ قالغانلىق ئەھۋالىنى ئۇ نېمە قىلىنىدۇ؟ ئۇ يەردە بىلىنىدۇ. بىلىنىپ، قانداق بولىدۇ؟ مەسىلەن، شۇ ئۆلۈمنىكى، يەنى ئۆلۈپ كېتىدىغانغا ئاز قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭغا شاھىت بولغان ئادەملەر بۇنىچۇ بىلىدۇ. مەسىلەن، پۇتىنىڭكى، مەسىلەن، مۇزلاپ كەتكەنلىكى، مەسىلەن، بۇرنىنىڭكى مۇنداق چۈشۈپ كەتكەنلىكى دېگەنلىدەك مۇشۇنداق بىر قانچە نېمىلەر بار، ئۇ يەر بۇ يەر كۆكىرىپ كېتىدىغان. مانا مۇشۇ ئالامەت بار، شۇ ئالامەتكە قاراپ، ۋاي، بۇ ئادەم ھازىر ئۆلۈپ قالغۇدەك، ۋاي، دەپ ئاشۇنداق دەيدىغان گەپ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە دېيىلىمىز؟ نېمە دەيمىز؟ قاراپ تۇرىمىزمۇ؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ ھەدىس. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى ھەدىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قانداق كەلگەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەدىستە نېمە دەپ تەلىم بەرگەن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بولغان بولىدۇ؟ ھەدىسچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى سەكراتۇل مەۋت بولغان ۋاقىتتىكى ئۆزىدە مانا نېمىنى دەيمىز؟ مانا بابنىڭكى قويۇلۇشى مۇشۇ. ئەمما بۇنىڭغا ئالاقىدار ئەينى بۇ ھەدىس، ئاشۇنىڭغا ئالاقە، ئاشۇنىڭغا ئەينەن بولمىسىمۇ، يا ئۇنىڭغا ئالاقىدار بولغان بىرەر بىر يەردە چېتىقلىق چىقىپ قالسا، مانا ئۇنداق بىر كەلتۈرىدىغان نېمە بار؟ ئادەتچۇ بار. قانداقكى ئىمام بۇخارىي، مانا سەھىھ بۇخارىيدا شۇ بابنى قويغان ۋاقىتتىكى ئۆزىدە، بىر ھەدىسنى ئەكەلگەن ۋاقىتتا ئۆزىدە بۇنىڭكى مۇناسىۋىتىنى تاپماق تەس بەزى ھەدىسنىڭ. ئەمما شۇنداق ھېلىقى ناھايىتى ۋاسىتە بىلەن، ۋاسىتە بىلەن مۇشۇنداق كەلتۈرىدىغان نېمە بار؟ ھەدىس نېمە بار؟ شۇ بىلەن مۇناسىۋەت. يەنى بۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھىمۇ مانا مۇشۇنداقچۇ كەلتۈرگەن. يەنى دېمەك، بۇ يەردىكى ھەدىسنىڭكى ھەممىسى سەكراتۇل مەۋت چۈشۈپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە نېمە دېيىلىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە ئەمەس، ئۇنىڭكى ئالاقىدار بولغان باشقا مەزمۇندىكى ھەدىسلەرمۇ شۇ چىقىپچۇ قالىدۇ. بىرىنچى پەسىل. ئەبى سەئىد ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىككىيلەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تەلقىن قىلىڭ سىلەر سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭگە لا ئىلاھە ئىللاللاھۇنى. نېمە قىلىڭلار؟ تەلقىنچۇ قىلىڭلار دەيدۇ. ئەمدى لەققەنە يۇلەققىنۇ تەلقىن دېگەن گەپ، مەسىلەن، لەقىن دېگەن گەپ ناھايىتى ھوشيار دېگەن گەپ. يەنى بۇ ئادەمنىڭ كۆزى بەك ھوشيار بوپتۇ دېگەن گەپ. يەنى بۇنى ھازا غۇلامۇن لەقىنۇن، لەقىنۇن دەيدۇ. ئەمدى بۇ دېگىنىڭكى ئۆزى ناھايىتى ھوشيار، زەكىي دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭگە ھوشيار قىلىڭلار دېگەن، يەنى بۇ يەردە، يەنى شۇ ئۆلۈپ، يەنى بۇ يەردە ئۆلۈپ قالغان ئادەم ئەمەس. بۇ يەردە ھېلىقى مانا ئىستىئارە ناھايىتى جىق. سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭلىگە دېگەن، ئۆلۈكلۈك دېگەن ئۆلۈپ بولغان ئادەم دېگەن گەپ. ئۆلۈپ بولغان ئادەمگە لەقىن قىلمايمىز، تەلقىن قىلمايمىز دېمەيمىز يەنى. قانداق؟ يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى بۇ ھېلىقى مائالنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى ئال، يەنى ئۇنىڭكى ھېلىقى بوپ بولغان ئىشنى دەپ، ئۇنىڭدىن كېلىدىغان ئىشنىڭكى، بوپ بولغان ئىشنى دەپ، ئۇنىڭكى ئالدىدىكى ئىشنى نېمە قىلىدىغان، دەيدىغان نېمە بار؟ ئادەتچۇ بار. يەنى ئۆلۈمگە ھازىر بولۇپ قالغان، يەنى ئۆلمەكچى بولغان، سەكراتۇل مەۋتقا چۈشۈپ قالغان، يەنى مۇشۇ ئادەمگە سىلەر تەلقىن قىلىڭلىكى، ئانداق بولغاندىكىن تەلقىن قىلىڭ دېگەن گەپ، يەنى ھوشيار، ھوشيار دېگەن گەپ بۇ، لەققەنە يۇلەققىنۇ تەلقىن، يەنى لەققىنۇ دېگەن نېمە چىقىدۇ؟ بۇ ئەمر چىقىدۇ. يەنى بۇ دەڭلار، يەنى تەلقىن قىلىڭلار دېگەن، يەنى ئۇ گەپنىڭكى ئۆزىنى ئاشۇ ئۆلەي دېگەن ئادەمنىڭكى قېشىغا كېلىپ، قېشىدا بۇ گەپنى شۇ دەڭلار. سۆزلەڭلار، دەپ بېرىڭلار دېگەن گەپ. يەنى دەپ بېرىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. قا گەپنى؟ لا ئىلاھە ئىللاللانى. ئەمدى لا ئىلاھە ئىللاللا دېگەن كەلىمە تەۋھىد ئىككى جۈزئىدىن تەركىب تاپىدۇ. بىرسى لا ئىلاھە ئىللاللا، يەنە بىرسى نېمە؟ مۇھەممەد رەسۇلۇللا. ئەمدى بۇ يەردە لا ئىلاھە ئىللاللانى دەڭ، مۇھەممەد رەسۇلۇللانى دېمەڭ دېگەن گەپ ئەمەس. بۇ يەردە مەسىلەن، سۈرە ئىخلاس، مەسىلەن، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، سۈرە ئەلھەمدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن قالغان ئايەتنى ئوقۇمايمىز، ئۇ يوق دېمەكچى ئەمەس. يەنى ھەممىسى شۇ، ئاش بېشىدىن تارتىپ ئاخىرىغىچە بولغان مانا سۈرە دەيدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، لا ئىلاھە ئىللاللا دېگەنلىكنىڭكى ئۆزى دەڭلار دېگەن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانى گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز دېسە، چۈنكى مانا تۆۋەندە كېلىدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ئادەمنىڭكى ئۆمرىنىڭكى ئاخىرىدا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ ئۆلۈپ كەتسە، مانا جەننەتكە شۇ كىرىدۇ دېگەن ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن نېمە دەيمىز ئۇنى؟ شۇ ئۆلۈپ قالاي، ئاشۇ دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا داۋاملىق ئۇنى قېشىغىچۇ ئۇ يەرنىڭكى ئولتۇرۇپ دەپ بېرىمىز. ئۇ يەرگە ھوي يىغىلىپ، ھو دەپ قىلىشقىچۇ بولمايدۇ. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى ئۇممۇ سەلىمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ھازىر بولساڭلار كېسەلگە ياكى ئۆلۈككە، دەڭلىسىلەر، ياخشىنى دەڭلار. ياخشى گەپ قىلىپ بېرىڭلار. ئۇ ياخشى گەپ قاۋۇ، مانا ئايەتتە دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا، ئۇنىڭدىن باشقا سۈرە ياسىن دېگەن مۇشۇ گەپنى نېمە قىلىپ بېرىڭلار، ئوقۇپچۇ بېرىڭلار. چۈنكى مالائىكە ئامىن دەيدۇ، بۇ مالائىكىلەر ئانداق بىر نېمەسىگە سىلەر دەيسىلەر. سىلەر دېگەن نەرسىگە ئاساسەن مالائىكىلەر نېمە دەپ بېرىدۇ؟ ئامىنچۇ دەپ بېرىدۇ دېدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، ما يەردە كېسەلگە ھازىر بولساڭلار. يەنى كېسەل ھازىر بولساڭلار بۇ ئام. بۇ يەردە بىز ھازىر ئەمدى، يەنى ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بولۇپ قالغان كېسەلگە دېگەن گەپ. بۇ ھەم ئامچۇ ئەمەس. ياكى بولمايدۇ، بۇنى ئام دېسەكمۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر قانداق بىر كېسەلنىڭ قېشىدا بولۇپ قالساق، ئۇ كېسەلنىڭ قېشىدا مانا يۇقىرىدا دېيىلگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە، يەنى ياخشى گەپ قىلىپ بېرىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ياكى ئۆلۈككە ھازىر بولساڭلار، يەنى ئۆلۈپ بولغان ئادەمگە دېگەن گەپ، يەنى ئاۋايەتتە دېگىنىمىزدەك ئۆلۈپ بولغان ئادەم ئەمەس، ئۆلمەكچى بولغان ئادەم. يەنى بۇ نېمە؟ بۇ يەردە ئىستىئارە بار، يەنى مەجاز. ئۇ قاۋۇ، يەنى بولۇپ بولغان ئىشنى، يەنى ئېتىبار ما يەئۇل، يەنى بولۇپ بولغان ئىشنىڭكى ئۆزىنى، بولۇشنىڭكى ئالدىدا بولغان گەپنى نېمە قىلىش، ئۇنى دەپ، ئۇنى بولۇشنىڭ ئالدىدا گەپ بولغان ئىشنىچۇ دېيىش. بۇ نېمە ئۇ؟ مەجاز، يەنى ئىلىم باياننىڭكى بىر نېمىسى ئۇ، ئىستىلاھى. ئانداق بولغاندىن كېيىن، ئۆلۈپ بولغان ئادەمگە دېسەك ھېچقانداق پايدىسى يوق، ئۇ ئۆلدى، تۈگىدى ئۇ. ئەمما ئۆلمەكچى بولغان، ئۆلۈشنىڭكى ئالدىدا ھازىر بولغان سەكراتۇل مەۋت ۋە ئۇنىڭكى مۇشۇنداق ناھايىتى ئېغىرلىشىپ مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە جان ئۈزەي دەپ، مانا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ياخشى گەپ قىلىپ، قۇرئان، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسى دېگەندەك سۈرە ياسىن ۋە ئۇنىڭدىن باشقا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا جىق دەپ مۇشۇنداق دەپ بېرىڭلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە پەرىشتە كېلىپ، پەرىشتەمۇ نېمە دېسەڭ شۇنىڭغا ئامىن شۇ دەپ بېرىدۇ دەيدۇ ئەمدى. پەرىشتەم ئامىن دېگەندىن كېيىن، ئۇ چاغدا يامان گەپنى قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەرىشتەم ئامىن دېگەندىن كېيىن، ئۇ چاغدا شۇ بولمايدۇ ئەمدى. يەنە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، بىر مۇسۇلماندىنكى يېتىدۇ شۇ مۇسۇلمانغا بىر مۇسىبەت يېتىدىغان، بىر مۇسىبەت يېتىدىغان بىر مۇسۇلمان يوق. يەتكەندىن كېيىن ئۇ دەيدۇ، مۇسۇلمان ئانداق بىر نەرسىنىڭكى بۇيرۇيدۇ، ئۇ نەرسىنى ئاللا تائالا مانا شۇ نەرسىگە نېمە قىلدى؟ ئاللا بۇيرۇدى. مانا بۇيرۇغان بىر نەرسىچۇ بار. مانا مۇسىبەت ھازىر بولغاندىن كېيىن، مۇسىبەت يەتكەندىن كېيىن، مەسىلەن، بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ يا تۇغقانلىرى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم، مانا ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نەرسە ئوقۇڭلار دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇ نەرسىنى نېمە قىلسا، ئوقۇسا. يەنى ئاللا بۇيرۇغان نەرسە نېمە؟ قالوا إنا لله وإنا إليه راجعون. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. مانا ئۇ كىشىلەر شۇنداق بىر كىشىكى، قاچانكى ئۇلارغا بىر مۇسىبەت يەتسە، مۇشۇنداق مۇسىبەت يېتىپ، ئېچىنىشلىق ئەھۋال ياكى ئۆلۈم، مۇشۇنداق بىر تۇغقىنى ئۆلۈپ كېتىپتۇ ياكى ئاتا-ئانىسى دېگۈدەك، مانا مۇشۇنداق بىر ئىش يەتكەن بولسا، ئۇلار نېمە قىلىدۇ؟ إنا لله وإنا إليه راجعون دەيدۇ. يەنى جەزمەن بىز ئاللاغىچۇ خاس. يەنى بىزنىڭكى ھەممىمىز نېمە؟ ئاللا ئۈچۈندۇر. يەنى ئاللانىڭ مۈلكى. ۋە جەزمەن بىز شۇ ئاللاغا يەنە نېمە قىلىمىز؟ قايتىمىز. يەنى بىز ئاللانىڭ مۈلكى بولغاندىن كېيىن ئاللادىن كەلدۇق. ئانداق بولغاندىن كېيىن ھازىر مانا ما ئادەم ئۆلۈپ كەتتى، قالغانلىرىمۇ ئۆلۈپ كېتىمىز. ۋە بۇنىڭدىن كېيىن ئاللاغىچۇ قايتىمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەسلى ئىشىنىچۇ تېپىپتۇ دېگەن نېمە ئۇ؟ مەنا. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ ئايەتنى ئوقۇغان بولسا ئۇ ئادەم، مۇشۇنداق ۋاي پالان ئۆلۈپ كېتىپ بولسا، إنا لله وإنا إليه راجعون دېگەن بولسا، مانا دەيدىغان بىر ئادەم يوق. مانا ئاللاھۇممە يەنە، مانا ما دۇئانى. ئى ئاللا، مانا أجرني في مصيبتي. ئى ئاللا، ماڭا ئەجىر بەرسىلە. ماڭا نېمە بەرسە، ساۋاب بەرسە مېنىڭكى مۇسىبىتىمدە. ماڭا مۇشۇنداق مۇسىبەت يەتتى. يەتكەندىن كېيىن ماڭا قارىتا بىر مۇسىبەت، ئازاب، نېمە، ساۋاب. مانا مۇشۇنداقچۇ بەرسىلە. واخلف لي خيرا منها. مانا مەن ئۈچۈن، مانا بۇ مۇسىبەتتىن ياخشىنى بىرچۇ ئورۇنچۇ قويسىلا. يەنى خەلەپە يەخلۇپۇ دەيدۇ. يەنى بىر نەرسە كېتىپ، ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر نەرسە قويسا نېمە دەيدۇ؟ خەلەپ، يەنى خەلىپە، يەنى ئورۇنباسار دېگەن گەپ. يەنى شۇ مۇسىبەتنىڭكى ئورنىغا يەنە بىر نەرسىنى ناھايىتى ياخشىسى قويۇپ بەرسىلە. دەپ، مانا مۇشۇنداق دەيدىغان نېمە يوق. يۇقىرىقى شۇ ھەدىسكە نېمە مەزمۇنغا ئاساسەن بىر مۇسۇلمان مانا ئادەم يوق. مانا دۇئانى ئوقۇيدۇ، مانا ئايەتنى ئوقۇيدىغان، ئۇنىڭدىن كېيىن ما دۇئانىچۇ ئوقۇيدىغان بىر مۇسۇلمان بىر ئادەم يوق. مېگەرلا بولۇپ قالسا، مانا ئاللا تائالا شۇ ئادەم ئۈچۈن يەتكەن مۇسىبەتتىنمۇ ياخشىراق بىر نەرسىنى ئورۇنچۇ باسار قىلىپچۇ قىلىپ بېرىدۇ. مەسىلەن، ئۇ ئادەم مۇسىبەت يېتىپ، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى پۇل يوقاپ كەتتى ياكى مۇشۇنداق ئېغىر ئەھۋال قېلىپ قالدى ياكى بىر ئادەم ئۆلۈپ كەتتى. مانا ئۆلۈپ كەتكەن ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇ گەپنى دېگەن بولسا، بۇنىڭكى ئورنىغا ئاللا تائالا ئەڭ ياخشىسى بولغان مانا مۇشۇ ئايەتنى ۋە دۇئانى ئوقۇغانلىق سەۋەبىدىن مانا ئەڭ ياخشى بولغان نەرسىنىچۇ ئورۇنچۇ قىلىپ بېرىدۇ. ئورنىدىنچۇ بېرىدۇ ئاللا تائالا، ئۇنىڭ ئورنىغا مانا ياخشىسىنى بېرىدۇ دەيدۇ ئەمدى. ئۇ ياخشى بېرىشنىڭكى شەرتى نېمە ئىكەن؟ يەنى ئاشۇ ئايەت بىلەن، يەنى ئاللا بۇيرۇغان ئاشۇ ئايەت بىلەن دۇئانىچۇ قىلىش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇممۇ سەلەمە شۇنداق دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى، مانا مېنىڭكى ئەمەلىيەتتە بولغان گەپ. مانا ئۇ ۋاقىتتاكى ئۆلۈۋىدى ئەبۇ سەلەمە. ئەبۇ سەلەمە دېگەن ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تېگىشتىن بۇرۇنقى نېمىسى ئۇ؟ ئېرى. مانا ئەبۇ سەلەمە مانا ئۆلۈۋىدى دېدىم مەن. يەنى كۆڭلۈمدە ياكى ئاغزىمدا، أي المسلمين خير من أبي سلمة. مۇسۇلمانلارنىڭكى، مانا ئەبۇ سەلەمىدىن مۇسۇلمانلارنىڭ قايسى ياخشى؟ چۈنكى، ياكى، مانا، مۇسۇلمانلارنىڭكى قايسى ياخشى؟ بىر ئۆيدىنكى ھىجرەت قىلدى بۇ ئۆي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھىجرەت قىلغان قايسى ئۆي، يەنى ياخشى؟ ئۇ ئۆي قاۋۇ، مانا بۇ ئىككىيلەن، شۇ مەككىدىن ھەبىشىستانغا، ئۇنىڭدىن كېيىن مەدىنەگە نېمە قىلغان؟ ھىجرەت قىلغان. تۇنجى قېتىم ھىجرەت، شۇ قىلغانلارنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. قاتاردا بولغاندىن كېيىن بىرىنچى قېتىم ھىجرەت قىلغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ، ئاشۇ كېتىڭلار دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دەپ، مۇشۇنداق ھىجرەت قىلغان كىشىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ بىرىنچىسى. ئانداق بولغاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئەڭ ياخشىسى ياكى بولمايدۇ ھىجرەت قىلغانلارنىڭكى ئەڭ بىرىنچىسى بولغاندىن كېيىن بۇ بەك نېمە ئۇ؟ ياخشى ئادەم. بەك ئوبدان نېمە ئۇ؟ ئادەمتى. دەپ مۇشۇنداق شۇ دېدىم ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە. يەنى دېمەك، بىر ئايالنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق داڭلاشنىڭ ئۆزى ئۇمۇ نېمە، ئۇ ناھايىتى شۇ ياخشى ئىش. مانا مۇشۇنداق دەيدۇ. ئاندىن كېيىن مەن دېدىم مەن. ئاندىن كېيىن جەزمەن مەن دېدىم مەن ئاشۇ گەپنى ئەمەلىيەت ئۈچۈن دېدىم. يەنى ئاشۇ گەپنى مەن دېدىمكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەنتى. دېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ گېپىگە مەن رەسمىي ئىشىنىپ، ئاندىن كېيىن نېمە دېدىم؟ إنا لله وإنا إليه راجعون دەپ، ئۇنىڭدىن كېيىن اللهم اخلف لي خيرا منها دېگەن مانا مۇشۇ مەزمۇندىكى دۇئانىچۇ مەن ئوقۇدۇم. ئوقۇسام، شۇنىڭ بىلەن ئاللا تائالا مەن ئۈچۈن، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى نېمە قىلىپ بەردى؟ ئورۇنباسار قىلىپ، يەنى ئۇنىڭ ئورنىغا مېنى ئەڭ ياخشىسى دېگەنتى، مېنى ئەڭ ياخشى بولغان ئەبۇ سەلىمىدىن ياخشى بولغان، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئەقىبچۇ، ئاللاچۇ بەردى، دەيدۇ. يەنى مۇشۇنداقچۇ دېيىشچۇ كېرەك دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. مانا ئائىشەمدىن رىۋايەت، ئەبۇ ئۇممۇ سەلىمىدىن رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلىمە. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى سەلىمىنىڭ قېشىغا. ۋاھالۇكى جەزمەن يېرىلىپ قالغان شۇ ئەبۇ سەلىمىنىڭكى كۆزى. ئەبۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆزى مانا يېرىلىپ قالغان. يەنى يېرىلغاندەك چەكچىيىپ قالغان دېگەن گەپ. مانا چەكچىيىپ مۇشۇنداق ئۆلگەندىن كېيىن بىر ئادەم، ئۇ ئادەمنىڭ كۆزى يۇمماي شۇ پېتىم چەكچىيىپ جىممىدە تۇرۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ يادى. شەققە يەشۇققۇ دېگەن يادى دېگەن گەپ، ئىككى نەرسە. ياغاندىن كېيىن شۇ پېتىمچۇ قېلىپ قالىدۇ. يەنى پەيغەمبەر شۇ ئەبۇ سەلىمىنىڭكى كۆزى ئاشۇنداق قېتىپ قالغان دەيدۇ. شۇنداق جىممىدىچۇ، ئاشۇنداقچۇ قېلىپ قالغان. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئەبۇ سەلىمىنىڭكى كۆزىنى نېمە قىلدى؟ يۇمدۇردى. يەنى ئاشۇنداق بىر ئادەم ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا كۆزى ئېچىلىپ قالىدۇ، ئېچىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى يۇمدۇرۇش كېرەكمىز. يۇمدۇرۇشچۇ كېرەك. يۇمدۇرۇشىمىزچۇ كېرەك. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ ھېلىقى كۆزنىڭكى ئېچىلىپ قالغانلىق، تىكىلىپ ئاشۇنداق، مۇشۇنداق ئېچىلىپ قالغانلىق ئەھۋالىنى دەپ، سەۋەبىنى دەپ، جەزمەن روھ قاچانكى قەبز قىلىنسا، يەنى ئۇ روھنىڭكى ئۆزىنى ئاللا تائالا شۇ پەرىشتەنى مەسئۇل قىلغان، يەنى ئەزرائىل ئەلەيھىسسالامنى، مانا شۇ ئەزرائىل ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلغان بولسا، قەبز قىلىپ ئالغان بولسا، ئەگىشىدۇ، مانا شۇ روھقا بەسەر نېمە قىلىدۇ؟ ئەگىشىدۇ. ئۇ ئادەمنىڭكى كۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا ئەگىشىپ، شۇڭا مۇشۇ تىكىلىپ، ئاشۇ جانغىچۇ نېمە قىلىپ قالىدۇ؟ قاراپچۇ قالىدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ۋار-جۇر قىلىپ كەتتى ئادەملەر. ئەبۇ سەلىمىنىڭكى نېمىسىدىن، ئەھلىدىن بولغان ئادەملەر ۋار-جۇرچۇ قىلىپ كەتتى. يەنى دېمەك، يەنى ئۆلۈپ كەتتى دېمەك. يەنى ئۆلۈپ كەتتى دېگەندىن كېيىن ئادەملەر شۇنىڭ بىلەن بالىۋاقىلار ۋار-جۇر ۋارقىراپ مۇشۇنداقچۇ قىلىپ كەتتى. قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەدئۇ ئەلا ئەنفۇسىكۇم ئىللا بىخەيرىن. سىلەر دۇئا قىلماڭلار، سىلەر سىلەرنىڭ ئۆزۈڭلارگە زەرەرلىك دۇئايى بەدنى قىلماڭلار، پەقەت ياخشىلىق قىلىڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋار-جۇر، ۋاي ئاپام، ۋاي نېمە بولغاندۇ، ۋاي ئەبۇ سەلىمە، ۋاي ئانداق، مۇنداق دەپ بولمىغان جاھىلىيەت دەۋرىدىكى مانا ئۇنداق بىر خاتا بىر گەپنى قىلساڭلار، سىلەرنىڭ زەرىرىڭلارغا بولۇپ قالىدۇ. ئۇ چاغدا ئۇ گەپنى قىلمايسىز، پايدىلىق، ياخشى گەپنىچۇ دەڭلىكى، ئۇ ياخشى گەپ قاۋۇ، مانا دېگەندەك، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ياكى ئۇنىڭدىكى ھېلىقى نېمە؟ دۇئا. مانا جەزمەن پەرىشتەلەر ئامىن دەيدۇ. ئانداق بىر نەرسىگە سىلەر نېمە قىلسا دەيسىلەر. سىلەر شۇ ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دېسەڭلار، ئۇ پەرىشتە شۇنى شۇ ئامىن دېگەندىن كېيىن ئۇ ئىجابەت قىلىپ قالىدۇ. ئۇ چاغدا ئىجابەت قىلىپ، ۋاي پالانى، ۋاي پوكىنى، ۋاي دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ۋايلۇن دېگەن ئۇ دوزاخ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دوزاخ پالانى بولسۇن دېگەن گەپ، ئۇ چاغدا پەرىشتەنىڭ ئۆزى ئامىن دېسە، بۇ ئادەم پەرىشتە نېمە، دوزاخ بولۇپ قالسۇن دېگەن گەپ، بۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ياخشى گەپنى تەلىم بېرىپ، ئى ئاللا، ئەبۇ سەلىمە ئۈچۈن نېمە قىلسىلا، مەغپىرەتچۇ قىلسىلا. بۇ زاتنىڭ گۇناھىنىچۇ ئەپۇ قىلسىلا. ۋە كۆتەرسىلە ئەبۇ سەلىمىنىڭكى دەرىجىسىنى ھىدايەت تېپىلغان كىشىلەرنىڭكى قاتارىدا، نېمە قىلسا، ئەڭ يۇقىرى دەرىجە قىلسىلا. يەنى ھىدايەت تاپقان كىشىلەر قاۋۇ مۇسۇلمانلار. مۇسۇلمان مۇئمىنلار بولغاندىكىن شۇنىڭكى ئىچىدە بۇنىڭ دەرىجىسى ئەڭ يۈكسەكچۇ بولسۇن. ۋە ئورۇنباسار قىلسىلا شۇ ئەبۇ سەلىمىگە ئەبۇ سەلىمىنىڭكى ئارقىسىدا. يەنى ئارقىسىدا دېگەن قاۋۇ، يەنى غابىرىندا. يەنى فىل غابىرىن فى ئەقىبەدىن نېمە ئۇ بەدەل. يەنى شۇ ئەقىب دېگەن ئەسلى تاپان دېگەن گەپ. يەنى شۇ ئەسلى ئەقەبە يەقىبىدىن كېيىن دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئەبۇ سەلىمىنىڭكى ئۆزىگە ئەبۇ سەلىمىنىڭكى كەينىدە بىر ئورۇنباسار قىلسىلا. يەنى نېمىدە؟ غابىر، ئۆتۈپ كەتكەن كىشىلەردە دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە غابەرەنىڭكى مەنىسى، بىر مەنىسى ئۆتۈپ كەتتى دېگەن گەپ. ئۆتۈپ كەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئۆتۈپ كەتتى دېگەن گەپ، يۇقىرىدا ئۇ تۈگەپ كەتتى دېگەن گەپنىڭكى نېمىسى بولىدۇ، مەنىسى بولىدۇ. يەنە بىر مەنى باقىي قېلىپ قالدى دېگەن گەپ. يەنى باقىي قېلىپ قالدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى مەنىسى، يەنى شۇ ئەبۇ سەلىمىنىڭكى ئارقىدا كېلىدىغان كىشىگە نېمە قىلساق، ئارقىدا كېلىدىغان، ئارقىدىكى كىشىلەرگە سىلەر، يەنى كېيىن قېلىپ قالغان، يەنى باقىي مەنىسىدە، كېيىن كېلىدىغان مۇشۇ قېلىپ قالغان كىشىلەر بار، يەنى تۇغقانلىرى، يا ئايالى دېگەندەك. مانا شۇ ئادەمنىڭكى ئورنىغا ئورۇنباسارنى ناھايىتى ياخشى قىلىپ بەرسىلەر دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. ۋە يەنە بىز ئۈچۈنمۇ نېمە قىلسىلا؟ مەغپىرەتچۇ قىلسىلا. ۋە يەنە ئۇنىڭ ئۈچۈنمۇ نېمە قىلسا؟ مەغپىرەت قىلسا، يا رەببەل ئالەمىن. ۋە ئاچسىلا، ئى ئاللا، شۇ ئەبۇ سەلىمە ئۈچۈن ئەبۇ سەلىمىنىڭكى قەبرىسىنى شۇ كەڭرى قىلىپ نېمە قىلىپ بەرسە، ئېچىپ بەرسىلە. ۋە نۇرلاندۇرسىلا، نۇر قىلىپ بەرسە، ئى ئاللا، شۇ ئەبۇ سەلىمە ئۈچۈن ئەبۇ سەلىمىنىڭكى قەبرىسى شۇ نۇر قىلىپ بەرسىلە. دەپ نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق بىر ئادەم ئۆلۈپ، مانا مۇشۇنداق قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىمىز ئەمدى. سۈننەتچۇ بۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇنىڭكى قېلىپ قالغان بالىلىرىنىڭكى ئۆزىگە ئوبدان بىر خەلىپىنى قىلىپ بەرسە دەپتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇممۇ سەلىمىنىڭكى يېتىم بالىلىرىغا مانا ئىگە چىقىپ، ئاتا بولۇپ، ئۇممۇ سەلىمىنى نېمە قىلدى؟ ئالدى يەنى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دەيدۇ ئائىشە، دېدى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئول بىر زاماندىكى ۋاپات تاپتۇرۇلدى. تۇۋۇپپىيە. ۋەپپا يۇۋەپپى، تەۋەپپا تەۋەپپا يەتەۋەپپا دەيدۇ. ھەم تەۋەپپا يەتەۋەپپا دېگەن ئۇ يەنى ۋاپات تاپتى، ئۆلتۈرۈلدى، ئۆلتۈردى دېگەن گەپ. ئەمدى ئول بىر زاماندىكى ۋاپات تاپتۇرۇلدى، مانا يېپىلدى. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر تون بىلەنكى ئۇ نېمە ئىدى؟ ھەبىر ئىدى. يەنى بىر تون بىلەنكى ئۇ توننىڭكى ئۆزى ئاق سىزىقلىق بولغان بىر تون. يەنى ھەبىرەتۇن دېگەن، يەنى ئاق سىزىق مۇنداق توننىڭكى ئۆزىنى، بۇنى ھەبىرەت دەيدىكەن. بۇرد دېگەن نېمە؟ ئۇ تون. يەنى تونكى ئۇ سىزىقى بار، ئاق سىزىقى بار، مۇشۇنداق تون بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ يېپىلغان. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا شۇ پېتىم قويۇشقا بولمايدۇ. ئۇنى قىلماي قانداق قىلىمىز؟ ئامال بار، ئاشۇ يوغان كىيىمدەك، توندەك، ئاشۇنداق يوغان نەرسە بىلەن پۈتۈن ۋۇجۇدىنى، يۈزىنى تارتىپ ھەممىنى نېمە قىلىۋاتىمىز؟ ئېتىۋاتىمىز. بۇ نېمە ئۇ؟ بىر سۈننەت. مۇئاز ئىبن جەبەل، ئىككىنچى پەسىل. مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى مۇئاز، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر كىشىكى بولسا شۇ كىشىنىڭكى سۆزىنىڭكى ئاخىرى لا ئىلاھە ئىللاللاھ بولسا، مانا ئۇ ئادەم جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا شۇ سەكرات چۈشۈپ قالغان ئادەم ئەگەر گەپ قىلىشقا ئامال بولغان بولسا، مانا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ ناھايىتى جىق دېيىش كېرەككەن. ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۇقىرىدا دېگەن ھەدىسىدەك، مانا ئۆلەي دېگەن ئادەملەرنىڭكى ئۆزىگە، مانا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ دەپ بېرىڭلار دېگەن. بۇنىڭغا ئاساسەن، مانا ئاشۇ قۇلاققا كىرىپ تۇرسىمۇ گەپنى ئۇققۇدەك. ئاخىرى شۇ گەپنى ئاغزى دېيىشكە قېلىپ قالسا، قۇلىقى ئاڭلاپ بولسىمۇ كىرىپ ئۆلۈپ كەتسە، بۇ ئادەم نېمە قىلغان بولىدۇ؟ شۇ گەپنى دېگەنچۇ بولىدۇ، ئۇنى پەرق ئەتكەندىن كېيىن. بۇ ئادەم مانا مۇشۇ سۆزنىڭكى ئېتىبارى بىلەن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ جەننەتكە كىرىشكىچۇ لايىقچۇ بولىدۇ ئاللانىڭ رەھمىتى بىلەن. دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىشىمىز كېرەك؟ لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھنىچۇ ئۇ ئادەم دېيىشى ھەم بىزمۇچۇ ئۇ يەردە تۇرۇپ قالساق، ئۇ چاغ داۋاملىق مۇشۇ گەپنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك. مەقىل ئىبن ياسار رەزىياللاھۇ تائالا، مەقىل ئىبن ياسار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مەقىل، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئوقۇڭلار سىلەر سۈرە ياسىننى، مانا سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭگە نېمە قىلىڭلار؟ ئوقۇڭلار. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى سۈرە ياسىننى ئوقۇش. ھەممىمىز بىلىمىز يەنە. سۈرە ياسىننى سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭگە ئوقۇڭلار دېدى. ئەمدى بۇ يەردە ما بابنىڭكى ئۆزى نېمە باب؟ يەنى ئۆلەي دېگەن ۋاقىتتىكى ئۆزىدىكى ئادەملەرگە دېگەن گەپ. بۇ يەردە مەۋت ئەمدى يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، يەنى ئۆلۈپ قالاي دېگەن سەكراتنىڭ ئۈستىگە چۈشۈپ قالغان ئادەملەرگە، مانا ئۆلۈكلىرىڭگە، ئۆلمەكچى بولغان ئادەملەرگە سۈرە ياسىننى نېمە قىلىپ بېرىڭلار، ئوقۇپ بېرىڭلار دەيدۇ. يەنى دېمەك، مانا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھنى دېيىش، ئۇنىڭدىن باشقا مانا ئاۋۇ دۇئانى دېيىش ۋە ئۇنىڭدىن باشقىچۇ مانا سۈرە ياسىن ئوقۇپ بېرىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭكى سەكراتۇل مەۋت، يەنى ئۆلەي دەپ ھالەت بولۇشنىڭكى ئۆزى ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بەزى ۋاقىتتا بەزى ئادەملەر شۇنداق بوپ بولغۇچە ئۆلۈپ كېتىدۇ. بەزى ئادەملەر ناھايىتى ئۇزاق، ئاشۇنداق ناھايىتى ئۇزاق سۈرۈپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە داۋاملىق ئىمكان بولسا، مانا سۈرە ياسىننى، مانا ئۇنىڭدىن باشقا، مانا لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەدۇر رەسۇلۇللاھنى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك، مانا ئاشۇ دۇئانى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئوقۇپچۇ بېرىشىمىزچۇ كېرەك. بۇ بىر نېمە؟ سۈننەت. ياكى بولمايدۇ. مانا بۇ ھەدىسنى بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلەي دېگەن ئادەمگە دېمىسەكمۇ، ئۆلۈپ بولغان ئادەمگە دەپ ئۇنى نېمە قىلساقمۇچۇ، ئۇمۇچۇ بولىدۇ. چۈنكى بۇ نېمە بار؟ مانا ئۆلۈپ بولغان ئادەمنىڭكى ئۆيىگە كىرىپ ياكى ئۆلۈپ بولغان ئادەملەرنىڭكى توپا بېشىغا مانا بىردەم ئولتۇرغاندىكى سۈرە ياسىن ئوقۇش ۋە ھاكازا دېگەن گەپنىڭكى ئۆزى مانا ھەدىسىچۇ ئەسلى بار. بۇ نېمە؟ ئۇ دۇرۇس يەنى. بۇ يەردە نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا اقرءوا سورة يس على موتاكم دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد، ئىبن ماجەلەر رىۋايەت قىپتۇ. مانا مەقىل ئىبن ياسارنىڭكى نېمىسى سۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى ئۆلۈكلىرىگە مۇشۇنداق ئوقۇڭلار دېگەن گەپ ئۆلۈپ بولغان ئادەمگە دېگەن گەپ بولدى. ئۆلۈپ بولغان ئادەمنىڭكى ئوقۇڭلار دېگەن گەپ نەدە؟ ئۆيۈڭدىمۇ ياكى توپا بېشىدىمۇ يا ئۇ يەردە بۇ يەردىمۇ؟ بۇ گەپچۇ يوق. ئەمما بۇ ئام بولغاندىكىن، ئاشۇ ئۆلۈمگىلا ئوقۇساق، بۇنىڭ نېمىسى بولىدۇ؟ پايدىسى بولىدۇ. چۈنكى بۇ قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك، سۈرە ياسىن قۇرئانى كەرىمنىڭ نېمە دېگەن؟ قەلبى دېگەن. قەلبى دېگەن بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدىكى مانا مەزمۇن ناھايىتى چوڭ. مەزمۇن شۇ ئۆلىمالىرىمىز شۇ ئاخىرىدىكى ئايەتنى مانا مۇشۇ سەۋەبتىن شۇ قۇرئاننىڭكى قەلبى بولغان دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ قۇرئاننى ئوقۇساق ھەم ساۋاب بولىدۇ، ھەم ساۋاب بولغاندىكىن بۇنىڭدىكى ساۋابنىڭ ئۆزى ئادەمگە يېتىدۇ. بۇنىڭ ساۋابى ئۆلگەن ئادەمگە، بۇ ئوقۇغان ئادەمنى شۇنى دېگەن بولغاندىكىن، ئۇنى ساۋابى ئۇ ئادەمگە يېتىدۇ. ئۇ ئادەم تېخى ھازىر سوئال سورىلىۋاتقان ۋاقىت، شۇنىڭ بىلەن ساۋابى جىق بولغان بولسا، ئا يەردىكى مۈشكۈل ئەھۋالنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مانا ئاسانلىقچۇ ئۇچقايدۇ. ئاسانلىققا چۈشىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ سۈرە ياسىننى ئوقۇشىمىزچۇ كېرەك. ئەمدى سۈرە ياسىننى ئوقۇماي قۇرئانى كەرىمنى ئوقۇشچۇ؟ ئۇمۇ بولىدۇ. چۈنكى بىر نەرسىنىڭكى پارچىسىنى قىلىڭ دېگەن گەپنىڭ ئۆزىدە ھەممىنى كۈللىسىنى قىلماڭ دېمەكچى ئەمەس. يەنى قۇرئانى كەرىم، مەسىلەن، قۇرئانى كەرىمدە «واركعوا مع الراكعين» دېگەن گەپنىڭ ئۈچۈن «واسجدوا مع الساجدين»، يەنى رۇكۇ قىلىڭلار، سەجدە قىلىڭلار دېگەننىڭ ئۆزىنى بىز ناماز ئوقۇڭلار دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ مانا تەۋىل قىلىپ ئاشتاقچۇ تەپسىر قىلىپ مەنە ئېيتىمىز. بۇ يەردە ئەرەبنىڭكى قائىدىسىدە مانا پارچىنى، بىر نەرسىنىڭكى پارچىنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى كۈللىسىنى ئىرادە قىلغان نېمە بار؟ ئادەت بار. شۇڭا رۇكۇ قىلىڭلار، رۇكۇ قىلغۇچىلار دېگەن نېمە دېگەن گەپ؟ قالغان ھېلىقى قىيامۇ سەجدىنى قىلماي، مۇنداق قىلىڭ دېمەكچى ئەمەس. ئۇ يەر نېمە دېگەن گەپ؟ نامازنىڭ ئىچىدىكى رۇكۇننىڭ بىرسى بولغان رۇكۇنى پارچىسىنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى كۈللىسى بولغان نامازنى ئىرادە قىلىش. شۇڭا ناماز ئوقۇڭ دېگەن گەپ بولدى دەيمىز. ئۇنداق بولغاندىكىن سۈرە ياسىننى ئوقۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزىدە سېنىڭ ئۆلۈكۈڭگە ئۇ قۇرئانى كەرىمنى نېمە قىلىڭلار؟ ئوقۇڭلار. يەنى قۇرئانى كەرىمنى بىر قاتار خەتمە قىلىپ ياكى ئىمكان بولسا، مانا بەلۋاغىڭلار ۋە تۇغقانلىرىڭلار مۇشۇنداق قىلىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمنى مۇشۇ ئۆلۈپ كەتكەن ئادەملەرگە، ئائىلىسىدە مۇشۇنداق ئوقۇتۇش ۋە ھاكازا ئىشنىڭكى ئۆزى، مانا بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئىش. بۇنىڭكى نېمىسى بار؟ مانا دىنىمىزدا ئورنىچۇ، ئەسلىچۇ بار. ئەمدى بۇنىڭدىن باشقا قانداق ئەسلى بولىدۇ ئەمدى ھەدىس تۇرسا؟ ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دەيدۇ ئائىشە. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى تەقبىل قىلىپ كەتتى، ئوسمان ئىبن مەزئۇن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، ۋاھالۇكى ئوسمان نېمە ئىدى؟ مەييىت ئىدى. ئۆلۈپ بولغان ئىدى. ئۆلۈپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى كىرىپتىكەن. كىرگەندىن كېيىن بەلكىم نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقبىل قىلىپچۇ، سۆيۈپچۇ كەتتى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يىغلايدۇ، ھەتتاكى ئېقىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يېشى ئوسمان ئىبن مەزئۇن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ يۈزىگە. مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى مېنى؟ يېشى ئېقىپ كەتتى يىغلاپ. يەنى دېمەك، مېنى ئۆلۈپ بولغان ئادەمگە مېنى مۇشۇنداق قىلساق، ئۇ ئادەم ناھايىتى ياخشى بولغان بولسا، مېنى ئۇ ئادەمنىڭ ياخشى دوستى بولغان بولسا، ئوبدان ئادەم بولغان بولسا، مېنى ئاشۇنداق قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس. مېنى سۆيۈپ، ئۇ يۈزىنى ئېچىپ، ئۇنىڭدىن كېيىن مېنى يىغلاپ ئاشۇنداق قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس ئەمدى. ئۇنى قىلمايدۇ دېگىلىچۇ بولمايدۇ. چۈنكى ئۇ ئادەمگە نىسبەتەن بۇ ئۆلۈپ كەتكەن ئادەم ناھايىتى مۇھىم. بەك يېقىن دوستى. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر يىغلاشنىڭكى ئۆزى بۇ تەبىئىيچۇ بولىدۇ ئەمدى. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئائىشەم، جەزمەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى تەقبىل قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، ۋاھالۇكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە ئىدى؟ ئۆلۈك ئىدى. يەنى ئۆلۈپ بولغان ۋاقتىمىزدا مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرىپ، يەنى يوق ئىكەن، يەنى سەكرات چۈشۈپ قالغان ۋاقتىمىزدا باشقا كېتىپ قېپتىكەن. شۇ كىرگەن ۋاقتىمىزدا باشقا رىۋايەتتە بار. ئاي، كېلىپلا شۇ يىغلاپ، شۇنىڭ بىلەن كۆز ياش قىلىپ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ كەتكەن؟ تەقبىل قىلىپ كەتكەن. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە ئىبن ماجە. ۋە ھۇسەين ئىبن ۋەھۋۇھدىن رىۋايەت قىلىندىكى، شۇنداق دەپكى، جەزمەن تەلھەت ئىبنى بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېسەل بولۇپ قالغان ئىدى. شۇنىڭ بىلەن بۇ تەلھەنىڭكى قېشىغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەن ئىدى، ھالىتىكى يوقلايدۇ. يەنى يوقلاپچۇ كەلگەن ئىدى. كەلگەندىكى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينى گۇمان قىلىمەن تەلھىنى، مانا، مېگەردە جەزمەن پەيدا بوپتۇ بۇنىڭ ئۆلۈم. مەن بۇ ھازىر ئۆلۈم ھازىر بولۇپ كەپتۇ، يەنى ئۆلەي دەپ كەپتۇ، مەن مۇشۇنىچۇ گۇمان قىلىپ قېلىۋاتىمەن، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، فَآذِنُونِي بِهِ وَعَجِّلُوا. ئانداق بولغاندىن كېيىن، سىلەر بىلدۈرۈڭلار مېنى، ماڭا بۇ نېمىنى، ئۆلۈمنى. يەنى ئوسماننىڭكى مۇشۇ ھېلىقى تەلھەنىڭكى ئۆلۈپ كېتىشنىڭ ئەھۋالىنى ماڭا ئۇقتۇرۇڭلار ۋە ئالدىراڭلار. قانداق قىلىڭلار؟ مەن ئالدىراڭلاركى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ھامان ئۆلگەن ۋاقىتتا ساقلاپ ئۇنداق تۇرماي، ھامان ئاشۇ دەپنە قىلىدىغان ئاشۇ ئىشنى نېمە قىلىڭلار، ناھايىتى ئالدىراپچۇ قىلىڭلار. چۈنكى شەن لايىق كەلمەيدۇ بىر مۇسۇلماننىڭكى بەدىنى ئۈچۈن. ئەسلى جىپەتۇن دېگەن تاپ دېگەن گەپ، ئاشۇ ھېلىقى ئۆلۈپ قالغان مەن ھايۋاننىڭكى ئۆزىنىڭكى نېمىسىنى، بەدىنىنىڭكى ئۆزىنى ھارام، نېمە بولغان بولسا تاپ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە تاپ دېيىشنىڭكى ئۆزى بۇ يەردە ھېلىقى جەسەت، يەنى روھتىن خالىي بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن ئۇنى تاپ دېدى. ئۇ پاسكىنا دېمەكچى ئەمەس. ئەمدى شۇ مۇسۇلماننىڭكى جىپى ئۈچۈن شۇكى توسالغاي، توختىتىپ قويغاي بۇ مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆلۈپ بولغاندىن كېيىنكى بەدىنىنى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى نېمىسىدە، ئارىسىدا. زەھران دېگەن نېمە ئۇ؟ زەھران دېگەن ئارىسى دېگەن گەپ. ئەسلى زەھرانەي بولىدۇ. زەھرانەي دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى نېمە بولغاندىكىن، جەرلىك ھالەتتە بولغاندىكىن، جەرلىك ھالەتتە تەسنىيە نېمە بىلەن بولدى؟ يا بىلەن بولدى. شۇڭا زەھرانەينى بولىدۇ. ئەھلىگە ئىزاپەت قىلىنغان جەھەتتىن نۇن يوقۇپ كەتتى، يا چۈشۈپ كەتتى. شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ زەھرانەي ئەھلىھى دەپچۇ ئوقۇيمىز. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەم ئۆلۈپ كەتسە، ئۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنىڭ خەۋىرىنى مانا مۇھىم ئادەملەرگە ئۇقتۇرۇش. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەم قالاپ تۇرماي، ئۇنى ساقلاپ، بۇنى قىلىپ تۇرماي، دەرھال ئۇ دەپنە ئىشقىچۇ ھەرىكەت قىلىپ ئۆتۈش. ئۇنىڭدىن كېيىن مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئاشۇ بەدىنىنىڭ ئۆزىنى ئائىلىسىچۇ قويماسلىق كېرەك. بۇ مۇسىبەتنىڭ ئۈستىگە مۇسىبەت بولىدۇ. شۇڭا ئالدىراپ ئامال بار. مانا ئىشلىرىنى، دەپنە ئىشلىرىنى ھەممىنى ئىشتىك قىلىپ، جامائەت بولسا قىچىرىپ، ئۇنىڭكى نامازىنى كېچىكتۈرمەي، ئەتىگە قويماي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قەبرىستانلىق تەييار بولسا، نامازنى چۈشۈرۈپلا ھەممە ئىش بولغاندىن كېيىن دەرھال ئۇنى شۇ ئاپىرىپ شۇ دەپنە قىلىۋېتىش كېرەك. مانا بۇ توغرا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدا نېمە قىلدى؟ بىر قانچە ھەدىس ئۆتتى. ئۈچىنچى پەسىل. ئابدۇللا ئىبن جەپەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر تەلقىن قىلىڭلار، يەنى دەپ بېرىڭلار، سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭگە، يەنى ئۆلەي دېگەن ئادەمگە، مانا سەكرات چۈشۈپ قالغان، مانا ئۆلۈش ئەھۋالىچۇ، ئاشۇ يېقىنلىشىپ قالغان، مانا ئاشۇ ئادەملەرگە بېشىدا بولساڭلار دەپ بېرىڭلار نېمىنى؟ لا ئىلاھە ئىللاللاھۇل ھەلىمۇل كەرىم. سۇبھاناللاھى رەببىل ئەرشىل ئەزىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. دېگەن مانا مۇشۇ گەپنىمۇ، مانا مۇشۇ سۆزنىڭكى ئۆزىنى نېمە قىلىڭلار؟ جىقچۇ دەپ بېرىڭلار، دېدى. ئانداق بولغاندىكىن، ئەمدى يۇقىرىقى ھەدىستە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللانى دەڭلار دېدى. ئەمدى مانىڭدا يەنە لا ئىلاھە ئىللاللاھۇل ھەلىمۇل كەرىم دېگەن بىر قانچە نېمە بار، تەسبىھ، زىكىر بار، بۇنى قوشۇپ، مانا مۇشۇنىچۇ دەڭلار دېدى، دېدى. دېگەندىكى دېدى ساھابىلەر، يا رەسۇلۇللا، قانداق بولىدۇ تىرىك ئادەملەر ئۈچۈن؟ مانا تىرىك ئادەملەر ئۈچۈن بۇ دېسە قانداق بولىدۇ دەپتى. ئەجۋەد، ئەجۋەد. بۇ ئۆلۈك ئادەمگە، ئۆلۈپ قالاي دېگەن ئادەمگە، مانا مۇشۇنداق دېسەك، بۇنىڭكى ياخشى بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈپ قالغان، ئۆلمەكچى بولغان، يەنى تىرىك، يەنى تىرىك ئادەمنىڭكى ئۆزىگە، تىرىكلەرگە دېسەك، تېخىمۇ ياخشى بولىدۇ دەيدۇ. تېخىمۇ دەپ، لا ئىلاھە ئىللاللاھۇل ھەلىمۇل ھەلىم، سۇبھانە رەببىل ئەرشىم دېسەك، ئۇنىڭ ساۋابى تېخىمۇ ياخشى بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆلۈك ئادەم، يەنى ئۆلمەكچى بولغان ئادەمگە ھازىر بولىدۇ، شۇ ئادەمگە پەرىشتىلەر نېمە بولىدۇ؟ ھازىر بولىدۇ. يەنى سەكراتقا چۈشۈپ، يەنى ئۆلمەكچى بولغان، ئەجىلى توشۇپ قالغان ئادەمنىڭكى ئاشۇ قېشىغا پەرىشتىلەر نېمە بولىدۇ؟ ھازىرچۇ بولىدۇ. ئەمدى قاچانكى بولسا ھېلىقى ئۆلمەكچى بولغان ئادەم ياخشى ئادەم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەرىشتە دەيدىكى، «اخرجي أيتها النفس الطيبة.» چىققىن سەن، ھەي ياخشى جان. ھازىرچۇ چىققىن. مانا بولغان ئىدى بۇ ياخشى جان، نەدە؟ ياخشى بەدەندە بولغان. ياخشى بەدەندە بولغان، مانا ياخشى نېمە، جان نېمە قىلغىن ئەمدى؟ چىققىن دەيدۇ پەرىشتە. ھە، چىققىن سەن، مانا ماختالغان ھالەتتە. يەنى حميدة، چىققىن سەن نېمە؟ ماختالغان ھالەتتە نېمە قىلغىن؟ چىق، خوش بېشارەت بولغىن سەن، يەنى خوش بولغىن سەن، روح بىلەن. يەنى نېمە بىلەن؟ مانا روحۇن، يەنى ناھايىتى ھېلىقى پۇراق، مانا ياخشى، مانا پۇراق بىلەن ۋە رەيھان بىلەن، يەنى رەيھاندىكى يېمەك ئىچمەكتىكى ناھايىتى ئوبدىنى بىلەن ۋە رەببى بىلەنكى ئۇ غەزەپ قىلمايدىغان، يەنى ئاچچىقى كەلمەيدىغان رەب تائالا بىلەنكى سەن شۇنىڭ بىلەن نېمە بولغىن، خۇش بېشارەت بولغىنكى، سەن بۇنىڭدىكى سەن قانداق قىلىسەن؟ سەن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ روھ دېگەن نېمە؟ ئۇ راھەتلىنىسەن. بۇنىڭدىكى ساڭا راھەت بار، دۇنيانىڭكى مانا ئازاب ئوقۇبەت، مانا مۇنداق ئىش بار، ئۇ يوق. ۋە رەيھان باركى، ناھايىتى نېمە، پۇراپ تۇرىدىغان رىزىقچۇ بار. بۇنىڭدىكى جەننەت، ئاشۇ قەبرىستانلىقنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ مۆمىن بولغاندىكى ساڭا پۇراپ تۇرىدىغان پۇراقلار چىقىپ تۇرىدىكەن، ئۇ بار. ئۇنىڭدىن كېيىن سېنىڭغا غەزەپ قىلمايدىغان مانا رەب تائالاچۇ ئۇ يەردىچۇ بار. ئاندىن بۇنىڭ بىلەن خوش بېشارەت بولدى دەپ، ھېلىقى ياخشى ئادەمگە مانا پەرىشتە مۇشتاقچۇ دەپ تۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەمىشە بولىدۇ، دېيىلىدۇ، مانا شۇ جانغا ئاشۇ گەپنى پەرىشتە نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ھەتتاكى بۇ جان نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمدىن چىقىدۇ. ئۇ ئادەم ۋۇجۇدىدىن نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن چىقىدۇ. چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا كۆتۈرۈلىدۇ بۇ جاننى ئاسمان تەرەپكە. چىققان ھامان ھامان جان ئاسمان تەرەپكىچۇ ماڭىدۇ. پەس ئېچىلىدۇ، مانا شۇ ئاسمان ئۇ ئادەم ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئېچىلىدۇ. ئېچىلغاندىكى دېيىلىدۇ، «من هذا؟» كىم بۇ؟ دېيىلىدۇ. دېگەندىكىن دەيدىلەر بۇ ئاسمان تۇرىدىغان ھېلىقى پەرىشتەلەر، بىرىنچى قات ئاسمان، «فلان»، پالان ئادەم دەيدۇ. دېگەندىكى دېيىلىدۇ ئاندىن كېيىن. شۇ ئىككىنچى قات، شۇ قاتتىكى پەرىشتەلەر دەيدۇ. نېمە دەپ؟ «مرحبا بالنفس الطيبة كانت في الجسد الطيب. ادخلي حميدة وأبشري بروح وريحان ورب غير غضبان» دېگەن گەپنىچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا خوش بېشارەت، ياخشى، خوش، ئوبدان بوپتۇ. كىمگە؟ ياخشى جانغا. كى بۇ ياخشى جان نەدە بولغان؟ ياخشى بەدەندە بولغان. مانا ياخشى جاننىڭكى ئۆزىگە خوش مۇبارەك بولسۇن، ئوبدان بولسۇن، ئوبدان بوپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كىرگىن سەن داڭلانغان ھالەتتە. ھەممە ئادەم ھازىر سېنى نېمە قىلىدۇ؟ داڭلايدۇ ما ئاسمان تەرەپتىكى. ۋە خوش بېشارەت بولغىن سەن نېمە بىلەن؟ مانا خوش بېشارەت بولغىن سەن شۇ ھېلىقى راھەت بىلەنكى، راھەت بىلەن ۋە ناھايىتى رەيھان، شۇنداق رىزىق، ئوبدان رىزىق بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا غەزەپ قىلمايدىغان رەب بىلەن سەن خوش بېشارەت بول. ئەمدى سەن راھەتلىنىسەن. ئەمدى بۇنىڭدىن كېيىن سېنىڭ يېمەك، ئىچمەك، غىزانىڭ ھەممىسى ئوبدان بولىدۇ. ئاللا تائالا ساڭا ئەمدى نېمە قىلمايدۇ؟ غەزەپ قىلىپ، ئاللانىڭكى ئازاب ئوقۇبىتى ساڭىچۇ جاپا تارتىدىغان ئىشچۇ بولمايدۇ ئەمدى بۇنىڭدىن كېيىن، دەيدۇ ئەمدى. دەيدۇ، دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا ھەقىقىي مۆمىن بولغان بولسا، بەدەندىن چىققاندىن كېيىن دەرھال تۇرماي يۇقىرى ئاسمانغا ئۆرلەيدۇ. چۈنكى روھنىڭكى كەلگەن تەرىپى نەدىن كەلگەن؟ ئاسمان تەرەپتىن كەلگەن. ئاللا تائالا تەرەپتىن كەلگەن. ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىن كېيىن، مانا كەلگەن ھامان ئەنە شۇ بىرىنچى قات، ئىككىنچى قات ئاسمانغا ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ دەرگاھىغىچۇ بېرىپ، ئۇنىڭدىن كېيىن بېرىپ بولغاندىن كېيىن ئاللانىڭ بۇيرۇقى بىلەن، ئاندىن كېيىن مانا ئۆزىنىڭ جەسىتىگە نېمە قىلىپ كېلىدۇ؟ يېنىپ كېلىدۇ. يېنىپ كېلىپ، ئاندىن كېيىن بۇ قەبرىدە ئىش بولىدۇ. قەبرىدە ئاندىن كېيىن سوراقچۇ ئۇ يەردىچۇ بولىدۇ. مانا دېيىلىدۇ شۇ، ھەمىشە بولىدۇ دېيىلىدۇ شۇ جانغا، شۇ گەپنى دېيىلىدۇ، ھەتتاكى يەتكەي ئۇ، مانا، ھەتتاكى يەتكەي بۇ جان بىر ئاسمانغىكى، ئۇ ئاسماندا باردۇر نېمە؟ ئاللا تائالا. يەنى ئاللا تائالا مانا ئەڭ ئەرشى ئەلانىڭكى ئۈستىدە شۇ يەردىچۇ بار. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۈستۈن تەرەپتىكى شۇ يەرگە يەتكەن قەدەر مانا مۇشتاق گەپچۇ، ھەر يەردىكى پەرىشتىلەر مۇشتاقچۇ دەپ تۇرىدۇ. دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى قاچانكى بولسا ئەسكى ئەر كىشى بولسا، يەنى ياخشى كىشى بولماستىن، ئۇ نېمە ئىكەن؟ ناچار ئىكەن. ئۇ كاپىر ئىكەن، مۇناپىق، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەيدۇ، نېمە دەيدۇ ھېلىقى پەرىشتە؟ «اخرجي أيتها النفس الخبيثة.» ھەي، چىققىن سەن، ھەي، پاسكىنا نەپس. كى سەن پاسكىنا بەدەندە بولغان. بەدىنىڭمۇ پاسكىنا، شۇنىڭ ئىچىدە بولغان مانا پاسكىنا روھ، سەن ئەمدى نېمە قىلغىن؟ چىق. چىققىن سەن خارلانغان ھالەتتە. ھەممە ئادەم بۇنىڭدىكى ئەمدى سېنى نېمە قىلىدۇ ئەمدى؟ خارلايدۇ. سېنى ئادەم دۇنيادا ھەممىدە داڭلاپ، ۋاي ئۇنداقكەن، مۇنداقكەن دېگىنى بىلەن، ئەمدى بۇنىڭدىكى ئۇنداق داڭلىغان ئىش يوق. ئەمدى نېمە قىلىسەن ئەمدى؟ خارلىنىسەن. ۋە خوش مۇشەۋۋەر بېشارەت بولغىنسەن، نېمە بىلەن؟ ھەمىم، قىزىق ئوت بىلەن، غەسساق، يىرىڭلار بىلەن ۋە يەنە بىرى بىلەنكى شۇ يىرىڭنىڭكى شەكلىدىن ئىدىكى، ئۇ شەكىل نېمە ئىدى؟ زەۋج، ئوخشاش ئىدى. يەنى شۇ ھېلىقى يىرىڭ، شۇ قىزىق ئوتتىن بولغان بىر شەكىلدە بار، ئۇ شەكىل شۇنىڭغا ئوخشايدىغان، يەنى قاتمۇ قات، ئاشۇنداق ئوت، قاتمۇ قات يىرىڭ، ھەر خىل نەرسە بار. يەنى شۇنىڭ بىلەن سەن نېمە بولغان؟ خوش بېشارەت، خوش بېشارەت بولۇپكى، يەنى تەھەككۇم دەيدۇ، زاڭنى قىلىپ. ھە، ئەمدى كەلدىڭىزما؟ كەلگەندىن كېيىن قانداق بولدى؟ ماشائاللا، كىرىڭە ئايەگە. شۇ دوزاخقا كىرىسىز. ئايا كىرىڭ، ھە دەپ، ئاشۇ، يەنى نېمە قىلغان بولدى؟ بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ تەھەككۇم دەيمىز، نېمىدە؟ ئىلمىي باياننىڭ نېمىسىدە. مانا بېشارەت بولدى، ئۇ بېشارەت بولمايدۇ، خوش بولمايدۇ ئۇنىڭغا. يەنى بۇ نېمە ئۇ؟ يەنى ئۇ خارلاشنىڭكى ئۆزى دېگەن گەپ خوش بېشارەت بولدى دەپ، ئانى زاڭنى قىلىپ، يەنى ئاشتاق شۇ دەۋاتقان گەپ ئەمدى. مانا ھەمىشە بولىدۇ، دېيىلىدۇ. مانا شۇ ھېلىقى ئاشۇ ناچار جانغا شۇ گەپنى ھەتتاكى مانا چىقىدۇ، بەدەندىن چىقىدۇ، ھەتتا ئاندىن كېيىن شۇ جاننىڭكى ئۆزىنى ئاسمانغا نېمە قىلىدۇ؟ ئۆرلىتىدۇ. ئۆرلىتىلگەندىن كېيىن شۇ ئاسمان ئۈچۈن، شۇ جان ئۈچۈن بۇ ئاسمان ئېچىلىدۇ، دەرۋازىسى دېيىلىدۇ. كىم بۇ؟ دېيىلىدۇ. يەنى پەرىشتە، ئاشۇ تۇرغان پەرىشتەلەر بار يا. پەرىشتە دېيىلگەندىن كېيىن دېيىلىدۇ، پالان ئادەم دېيىلگەندىن كېيىن دېيىلىدۇ، لا مەرھەبا بىن نەفسىل مەرھەبا. مانا پاسكىنا نەپسىنىڭكى ئۆزىگە، جان ئۆزىگە مۇبارەك بولمىسۇن. بۇ پاسكىنا جەسەتتە بولغان ئىدى. بۇنىڭ جەسىتىمۇ پاسكىنا، ئۇنىڭ ئىچىگە كىرگەن روھمۇ پاسكىنا ئىدى، مۇبارەك بولمىسۇن بۇ ئادەمگە. كېتىڭلار بۇنداق. ئىرجىئى زەمىمەتەن. ئەمدى قايت، خار بولغان ھالەتتە قايت. دەيدۇ. چۈنكى بۇ جان ئېچىلمايدۇ، شۇ، چۈنكى قىسسە ئېچىلمايدۇ، سەن ئۈچۈن ئاسماننىڭ دەرۋازىسى نېمە قىلمايدۇ، ئېچىلمايدۇ ئەمدى. تاقات ساڭىچۇ دەيدۇ. ئاندىن كېيىن مانا ئەۋەتىلىدۇ، مانا بۇ ھېلىقى كاپىرنىڭكى، مۇناپىقنىڭكى روھىنى ئاسماندىن مانا يەر تەرەپكە نېمە قىلىدۇ؟ نېمە قىلىدۇ؟ ئەۋەتىلىدۇ. يەنى قايتۇرۇۋېتىلىدۇ. ئاندىن كېيىن ئۆرۈلىدۇ بۇ روھ، يەنى كاپىرنىڭكى روھى قەبرىگە ئۆرۈلىدۇ. ئۇ چاغدا بۇنىڭ روھى ئاشۇ يەردە توختاپ قېلىپ، ئاندىن كېيىن ماڭ جايىڭغا كەت، سېنىڭكى نېمە پاسكىنا دەپ دېگەنلىكتەك، شۇنىڭ بىلەن ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە كېتىپچۇ قالىدۇ. دېدى. ئۇ يەتتىنچى ئاسقات، نېمە قىلىپ ئۆرلەپ ئۇ يەرگە بارمايدۇ دېدى، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىبن ماجە رىۋايەت قىلدى. ۋە يەنە ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى چىقسا مۆمىن ئادەمنىڭكى روھى، مانا بەدىنىدىن چىقسا، مانا قارشىلايدۇ بۇ روھنى ئىككى پەرىشتە. ئىككى پەرىشتە نېمە قىلىدۇ؟ قارشى ئېلىۋالىدۇ. قارشى ئېلىپ، مانا ئۆرلىتىدۇ بۇ ئىككى پەرىشتە بۇ جاننى، مانا ئاسمان تەرەپكە نېمە قىلىدۇ؟ ئۆرلىتىدۇ. ئەمدى دېمەك، جاننى ئالىدىغان بىر پەرىشتە بار. ئەزرائىل ۋە ئەزرائىلنىڭكى نېمىلىرى، ياردەمچىلىرى. بۇ ئايرىم بىر پەرىشتە. جاننى ئېلىپ بولغاندىن كېيىن ئاندىن ھازىر تۇرىدىغان، يەنى جاننى ئالىشتا يەنە باشقا بىر پەرىشتە بار. ئۇنىڭدىن كېيىن ئايرىم بىر نېمە بار؟ جاننى ئېلىپ، بۇلار ئاسمان تەرەپكە ئېلىپ ماڭىدىغان يەنە ئايرىم نېمىلەر بار؟ پەرىشتەچۇ بار. دېدى ھەمماد، ئەمدى بۇ ھەدىسنىڭكى راۋىينىڭ ئىچىدە. پەس، ئاندىكى زىكىر قىلىندى، شۇ جاننىكى، يەنى مۇئمىن ياخشى ئادەمنىكى، مانا شۇ يەردىكى روھىنىڭكى ناھايىتى، ناھايىتى پاكىزلىكىدىن ۋە ئىپارنىڭكى گېپىنىچۇ، ئاشۇنىڭدىن نېمە قىلىندى؟ زىكىر قىلىندى. يەنى دېمەك، مۇئمىن ئادەمنىڭكى روھى ئىپاردەك شۇنداق نېمە قىپتۇ، ياخشى پۇراپ تۇرىدۇ دېگەن گەپنىچۇ قىلدى. دېدى ھەمماد. ۋە دەيدۇ. ياكى ئەبۇ ھۇرەيرە، ۋە دەيدۇ، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە ھەم بولىدۇ. ۋە دەيدۇ، مەن ئەھلى ساما، يەنى جاننى ئىككى پەرىشتە ئېلىپ ماڭدى يا، ئېلىپ ماڭغاندىن كېيىن، شۇنىڭ ئاسماندا تۇرغان خەلقكى، يەنى پەرىشتەلەر دەيدىكى، روھۇن تەييىبەتۇن جائەت مىن قىبەلىل ئەرزى. مانا ياخشى بىر جان كېپتۇ، نېمىدىن؟ زېمىن تەرەپتىن كېپتۇ. دەپ، ئاندىن كېيىن، ساڭا ئاللا تائالا رەھمەت قىلسۇن، سېنىڭ جەسىتىڭگە ۋە جەسەتكە رەھمەت قىلسۇنكى بولغان ئىدى. مانا بولغان ئىدى، كۇنتى، يەنى بولغان ئىدىڭ سەن، مانا تەمىر قىلدىڭ سەن شۇ نېمىنى، شۇ ھېلىقى، مانا جەسەتكە ئاللا تائالا نېمە قىلسۇن، مانا رەھمەت قىلسۇنكى بولغان ئىدىڭ سەن، ھەي جان. مانا تەمىر قىلىتتىڭ. مانا ئاۋاتلاشتۇرتتۇڭ شۇ نېمىنى، شۇ جان، شۇ جەسەتنى. سەن جەسەتنى جەسەت قىلىپ، مانا مۇشۇنداق ناھايىتى، ناھايىتى، مانا تەمىر دېگەن ناھايىتى مۇشۇنداق ياخشى، ئوبدان، ھەممە ئىشنى قىلالايدىغان، مانا مۇشۇنداق قىلىشتىكى سەۋەبى نېمە بولدى ئىنساندا؟ جان. بۇ روھ دېگەن، ما بەدەن دېگەن نېمە؟ ئۇ بىر توپا، ئۇنىڭ ھېچقانداق قىممىتى يوق. بۇ توپىنىڭكى شۇنداق ئالىي بولۇپ، مۇشۇنداق قىممەتلىك بولۇشىنىڭكى ئۆزى شۇ ئىنساننىڭكى ئاش بەدىنىنىڭ ئىچىدىكى نېمە؟ روھ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ گەپنى دەۋاتىدۇ يەنە. ئاندىن كېيىن مانا ئېلىپ مېڭىلىدۇ، شۇ ھېلىقى روھنى ئۆزىنىڭ رەب تەرىپىگە نېمە قىلىپ ماڭىدۇ، ئېلىپچۇ ماڭىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ، شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا انطلقوا به إلى آخر الأجل. مانا ئېلىپ مېڭىلىسىلەر بۇ جاننى ئاش ئەجەلنىڭ ئاخىرىغىچە دەيدۇ. مانا ئەجەل قەيەرگە كەلگەن، شۇ يەرگىچە نېمە قىلىڭلار؟ مانا ئېلىپ مېڭىڭلار دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ۋە جەزمەن كاپىر قاچانكى چىقسا، مانا ئۇنىڭ روھى، دېدى ھامماد، يەنى بۇ نېمىنى قىلىپ، ۋە زىكىر قىلدى شۇ كاپىرنىڭ روھىنىڭكى مانا سېسىقلىقىدىن، ۋە زىكىر قىلدى نېمىنى؟ لەنەتتىن. يەنى كاپىرنىڭكى روھى چىقسا، ئۇنىڭكى روھى شۇنداق سېسىق پۇرايدۇ دەيدۇ. پەرىشتە مۇشۇنداق سېسىق پۇراپ مۇشۇنداق قىلىدۇ دەيدۇ. ئۇندىن كېيىن ئۇ يەردە پەرىشتە نېمە قىلىدۇ؟ لەنەت دەيدۇ دەيدۇ ئۇنىڭغا. ۋە دەيدۇ ئاسماننىڭكى ئەھلى، روح خبيثة، پاسكىنا روھ كەلدى بۇ نېمە تەرەپتىن؟ من قبل الأرض، يەنى زېمىن تەرەپتىن كەلگەن پاسكىنا روھكەن دەپ دېيىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئېلىپ بېرىڭلار مېڭىڭلار، ئەجەلنىڭكى ئاخىرىغىچىلىك ئېلىپ بېرىڭلار دەيدۇ، دەيدۇ. ئەجەلنىڭ ئاخىرى دېگەن، مانا ئۆلۈش، جاننى رەسمىي چىقىپ، ئاشۇ رەسمىي چىقىپ بولغان ۋاقىت. مانا ئەجەلنىڭ ئەڭ ئاخىرى قەيەرگىچە دېگەن، سېكۇنتقىچە، ئانداق ئوشۇ يەرگە مېڭىڭلار دەيدۇ دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇنىڭدىن كېيىن مانا ئاشۇ قايتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىتنى، بىر لاتتىنى، يۇمشاق بىر لاتتىنىكى، مۇنداق نېمە قىلىدىغان، بۇنىڭغا نېمە قىلىدىغان بىر لاتتىنىكى بولغان ئىدى. مانا بۇ لاتتا، يەنى مۇشۇ، يەنى لۆڭگىدەك بىر نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بولغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ بۇرنىغا نېمە قىلدى؟ قايتۇردى. يەنى قولىدا بولغان ئاشۇ رىت، يەنى چىگىدىغان مۇشۇنداق يۇمشاق بىر لاتتا ئىكەن. شۇ لاتتا قولىدا باركەن، بۇنىڭكى ئاشۇ يەنى پەرىشتەلەر، كاپىرنىڭكى روھىنى پاسكىنا ئىكەن، سېسىق پۇراپ كەتتى دەپ ئولتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىنى مۇنداق قىلىپ، شۇنداقلىق نېمە قىلدى؟ يەنى سەت كۆرگەن ئادەم بۇنى قىلىپ، بۇنى ئېتىۋالغاندەك، مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنى قايتۇردى، دېدى، دەيدۇ ئەمدى. ئۆزىنىڭ سېسىق بىر نەرسە بولۇپ قالسا، ئەجەب سېسىق پۇراپ كەتتى، بىر نەرسە مۇنداق قايتۇرىمىز يا. مانا مۇشۇنداق بۇنىغا نېمە قىلدى؟ قايتۇردى، دەيدۇ. مانا پەرىشتەلەر مۇشۇنداقچۇ قىلىپ كېتىدۇ، دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ھازىر بولسا مۇئمىن، مانا مۇئمىن، يەنى ئۆلەي دېگەن ۋاقىت ئۆزىدە پەرىشتەلەر، رەھمەت پەرىشتەلەر نېمە قىلىدۇ؟ كېلىدۇ. مانا نېمىنى، بىر يىپەكنىكى، ئۇ نېمىدى؟ ئاپئاق ئىدى. ئاپئاق يىپەك بىلەن بىللىچۇ ئۇلار نېمە قىلىدىكەن؟ رەخنە بىللىچۇ كېلىدىكەن. دەيدۇ، نېمە دەيدۇ ئۇلار؟ كېلىپ پەرىشتەلەر، اخرجي راضية مرضيا عنك. مانا چىققىن سەن، سەن رازى بولغان ھالەتتە چىق. يەنى ھەممە ئادەم سەندىن نېمە ھازىر رازى ئوبدان ئادەم بولغاندىكىن. ھە، سەندىنمۇ نېمە رازى بولۇنغان. يەنى باشقا ئادەممۇ سەندىنمۇ نېمە بولغان، سەندىنمۇ رازى بولغان، سەنمۇ ئۇلاردىن نېمە بولغان، رازى بولغان ھالەتتە چىق ئەمدى بەدىنىگە. مانا ئاللانىڭكى نېمىسىگە، روھىغا. مانا ئاللا نېمە قىلىپ قويغان، راھەت قىلىپ قويغان جەننىتىگە. ۋە رايھانكى ناھايىتى ئوبدان، رايھاندەك ئوبدان پۇرايدىغان نېمە؟ مانا رىزىققا. ۋە بىر رەبنىكىكى غەزبان، ئاچچىقى كەلمەيدىغان بۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر ئاچچىقى كەلمەيدىغان رەب تائالانىڭ قېشىغا ئەمدى نېمە قىلغىن؟ چىققىن دەيدۇ. چىققىن دېگەندىكى شۇنىڭ بىلەن چىقىدۇ بۇ روھ. مانا ئىپارنىڭكى پۇرىقىنىڭكى ئەڭ ياخشى پۇرىقىغا ئوخشاش چىقىدۇ. يەنى ئىپارنىڭكى پۇرىقىنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى بىر پۇراق بار. شۇنىڭغا ئوخشاش بۇ روھ ئاشتاق پۇراپچۇ چىقىدۇ. ھەتتاكى جەزمەن مانا ئالىدۇ، سۇنۇپ ئېلىۋالىدۇ. شۇ مۇئمىننىڭكى ئاشۇ روھىنى پەرىشتەنىڭكى بەزىسىگە سۇنۇپچۇ ئالىدۇ. يەنى سۇنۇپچۇ بېرىدۇ. مانا ئۇ ئېلىپ، بۇ ئېلىپ، بۇنى بۇ ئېلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىدۇ. ھەتتاكى مانا كەلتۈرۈلۈپ بۇ پەرىشتەلەر بۇ روھنىڭكى ئۆزىنى ئاسماننىڭكى دەرۋازىغىچۇ ئېلىپ كېلىدۇ. ئەمدى بىزنىڭكى ئىمانىمىزنىڭ ئىچىدە پەرىشتەگە ئىمان كەلتۈرۈش بۇ مۇھىم. شۇنداقمۇ؟ ئۈچ ئەڭ مۇھىمكى رۇكۇننىڭكى قاتارىدىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى دېگەندەك، مانا بۇ ئاسمان زېمىننىڭكى ئارىلىقىدا ھېچقانداق بىر بوش يەر يوق. ھەممە يەردە نېمە؟ پەرىشتە بار. پەرىشتەنىڭكى جىقلىقىدىن ھەتتاكى ئاسمان مۇشۇنداق قارت-قارت قىلىپ كېتىدۇ دەپتۇ. ھەممە يەردە پەرىشتەچۇ بار. ئەمدى ئانداق بولغاندىكىن، مانا پەرىشتە مۇشۇ مۆمىننىڭكى روھىنى ئالغاندىن كېيىن بىر-بىرسىگە مۇشۇنداق يەتكۈزۈپ، ئاشۇ ئاسمانغا نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن، مانا دەيدىلەر ئۇلار، ما أطيب هذه الريح التي جاءتكم من الأرض. ۋاي، دەيدىكى ئۇلار، نېمە خۇش پۇراق، ناھايىتى خۇش پۇراق قىلىۋاتقاندۇ، ما روھنىكى، ما پۇراقنىكى، مانا ئاسماندىن كەلدى سىلىگە. سىلىگە ئاسمان، زېمىن تەرەپتىن كەلگەن، مانا ما پۇراقنىڭ ئۆزى نېمانداق نەرسە خۇش پۇراق مۇشۇنداق قىلىۋاتقان، ئەجەب خۇش پۇراق پۇراپ كەتتى يا، دەيدۇ. ئاندىن كېيىن مانا ئېلىپ كەلدىلەر ئۇلار بۇ روھنى، مۆمىنلەرنىڭ روھىنىڭ قېشىغىچۇ ئېلىپ كېلىدۇ. مۆمىنلەرنىڭ روھى نېمە قىلىدۇ؟ ئىللىيىندا تۇرىدۇ. مانا ئۇلار ئۈچۈن باردۇر، مانا ئەڭ قاتتىق بار، مانا بۇ ھېلىقى مۆمىنلەرنىڭ روھى ئۈچۈن باردۇر. مانا ئەڭ قاتتىق خوش بولۇش بار، كەلگەن روھقا سىلىنىڭكى بىرىڭلىدىن. سىلىنىڭكى بىرىڭلىدىن مانا كەلسە ئاشۇنداق بەك خوش بولىدىغان بىر ئىش بار. بۇنىڭدەك بۇ قاتتىقكى مانا ئۆزىنىڭ غائىبىغا. ئۆزى يوقاپ كەتكەن ئادەمگە كېلىدۇ، بۇ يوقاپ كەتكەن ئادەم ئۇ كىشىگە. مانا بىر يوقاپ كەتكەن ئادەم بولسا، ئۇ كېلىپ ئۇشۇنداق قىلىپ قالسا، بەك خوش بولۇپ كەتكەندەك، مانا بۇنىڭدىنمۇ بەك ئۇلار مۆمىننىڭ روھى، مۆمىننىڭ روھى كەلگەن ۋاقىتتا ئۇنىڭدىنمۇ بەك نېمە بولۇپ كېتىدۇ، خوش بولۇپ كېتىدۇ. ۋاي، بەك خوش كېلىپسەن، بەك كېلىپسەن دەپ مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن بۇ روھنىڭكى ئۆزى ئۇلاردىنچۇ ئۇ روھتىن سورايدۇ. سوراپ نېمە دەيدۇ؟ مازا پۇلانۇن، پالان ئادەم نېمە ئىش قىلىدۇ؟ پۇكۇن ئادەم نېمە ئىش قىلىدۇ دەپ بۇنىچۇ سورىشىدۇ. مۇنداق قىلىدۇ. مانا، مازا پەئەلە پۇلانۇن، پالان ئادەم نېمە قىلدى، پۇكۇن ئادەم نېمە قىلدى دەپچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇنىڭ بىلەن ياخشى ئادەم بولسا، ئوبدان ئوبدان ئىش قىلىدۇ دەيدۇ. ئەمما ناچار ئادەم بولسا دەيدىكى ئۇلار، دەئۇھۇ، قىلىپ قويۇڭلار ئۇ ئادەمنى. گېپىنى قىلماڭلار. چۈنكى بۇ ئادەم دۇنيانىڭ غېمىدە بولۇپ كەتتى. دۇنيانى تاپىمەن دەپ، پۇل، مال دەپ، ھارام بىلەن ھالال كارى يوق. ئاي، پۇل، پۇل، پۇل دەپ، مانا ئىبادەتنى جايىدا قىلمايدىغان مۇشۇنداق بولۇپ كەتتى بۇ ئادەم. قوي، گېپىنى قىلماڭلار ئۇ ئادەمنى، دەيدۇ. دەيدۇ، دەيدۇ. ئاندىن كېيىن، دەيدۇ، ئاندىن كېيىن، قەد ماتە، ئۇ ئۆلۈپ كەتتى. دەيدۇ ئەمدى. جەزمەن ئۇ ئۆلۈپ بولدى. ئەما ئەتاكۇم. ئايا سىلىگە كەلمىدىمۇ؟ دەيدۇ ئەمدى. سىلىگە كەلمىدىمۇ؟ يەنى بۇ، يەنى جىق ئادەم بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭكى نېمىسىدە ھەر مەزمۇندا دېيىلىدۇ. ياخشى ئادەم بولسا ياخشى دەپ خوش بولىدۇ. يەنى ياخشىلار يېنىغا كېلىدۇ، ياخشىنىڭ گېپىنى قىلىدۇ. ئەمما ناچار بولۇپ قالسىچۇ، ئۇ گەپنى قىلماڭلار، ئۇ نېمە بولدى دەپ، ئاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە ئۆلۈپ كەتكەنلىرى بولىدۇ، ئۆلمەيدىغانلىرى بولىدۇ. ئۆلۈپ كەتكەن، ۋاي، بۇ ئۆلۈپ كەتكەنلىرى بارتىغۇ بۇ يەردە، سىلىنىڭ قېشىڭغا كەلمىدىمۇ؟ دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئۇلار دەيدۇ، قەد زۇھىبە ئىلە ئۇممىھىل ھاۋىيە. دەيدىكى ئۇلار كەلگەنتى، جەزمەن ئېلىپ كېتىلدى بۇنى، ئۇنىڭكى مانا ئانىسى ئەسلى بولغان چۈشۈپ كېتىدىغان دوزاخقا كەتكۈزۈلدى بۇنى. دوزاخ تەرەپكە كەتتى بۇ. دەيدۇ، دەيدۇ ئەمدى. ۋە جەزمەن كاپىر قاچانكى مانا ھازىر بولسا، مانا ئۇھتۇزىرە. قاچانكى ھازىر بولۇنسا شۇ كاپىرغا، يەنى سەكرات چۈشۈپ ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىدۇ بۇ پەرىشتەنىڭ قېشىغا، مانا بۇ كاپىرنىڭ قېشىغا ئازاب پەرىشتەسى. نېمىنى ئېلىپ كېلىدۇ؟ بىر مىس، يەنى سۈرتىدىغان بىر قول ياغلىقتەك بىر نەرسە نېمە قىلىپ كېلىدۇ؟ ئېلىپ شۇ كېلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى پالاس دەيدۇ. يەنى يوغان، قول ئېتىدىغان، يەنى يوغىراق لۆڭگىدەك بىر نەرسىنى شۇ ئېلىپ شۇ كېلىدۇ. پەس دەيدىلەر ئۇلار، چىققىن سەن، ھەي روھ، كاپىرنىڭ روھى، غەزەپ قىلغان ھالەتتە، مانا ساڭا غەزەپ قىلىنغان ھالەتتە شۇ چىق. قەيەرگە؟ ئاللا تائالانىڭ ئازابىغا چىق ئەمدى. سەن ما دۇنيادا راھەتلىنىپ، مەن كاپىر دەپ ھەممە ئىشنى قىلىپ كەتكەنتىڭ. ئەمدى بۇنىڭكى سەن ئۈچۈن نېمە بولسا ئاچچىقىڭ كېلىدۇ. ما دۇنيا شۇنداق خوش بولۇپتىڭ. ھەم باشقا ئادەممۇ ساڭا نېمە قىلدى؟ خوش بولدى. ھەم ساڭا باشقا ئادەم نېمە قىلدى؟ ساڭا غەزەپ قىلىنىدۇ. غەزەپ قىلىپ، ئاندىن كېيىن ئاللانىڭ ئازابى بولغان دوزاخقا چىق ئەمدى. دوزاخقا كەلدىڭ ئەمدى مەككە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن چىقىدۇ بۇ روھ. مانا تاپنىڭكى، ئۆلۈك تاپنىڭكى، ئاشۇ پۇرىقىنىڭكى ئەڭ سېسىق پۇرىقىغا ئوخشاش. پۇراقنىڭ ئىچىدىكى ئەڭ سېسىق پۇراق نېمە؟ تاپ. مانا مۇشۇنىڭ ئىچىدىكى ئەڭ سېسىق تاپقا ئوخشاش مۇنداق چىق. ئاندىن كېيىن شۇ چىقىدۇ. ھەتتاكى ئېلىپ كەلدىلەر، بۇ پەرىشتە بۇنى زېمىننىڭكى دەرۋازىسىغا ئېلىپ كېلىدۇ. زېمىننىڭكى دەرۋازىسىغا ئېلىپ كەلگەندىن كېيىن يەنە بۇ زېمىندا تۇرغان پەرىشتىلەر دەيدىكى، ما أنتن هذه الريح. مۇئەللام، بۇ روھنى، بۇ جاننى نېمە سېسىق قىلىۋاتقاندۇ؟ جاننى زېمىندىن چىققان ھېلىقى روھنىڭ ئۆزىنى يەنە قايتىپ كەلگەندىن كېيىن، يەنە بۇلار يەنە بۇ بەك سېسىق كېلىدىكەن-دە ئەمدى. بۇنى نېمانداق سېسىق روھ كەلگەندۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ھەتتاكى مانا ئېلىپ كەلدىلەر ئۇلار بۇ كاپىرنىڭكى بۇ روھنى كاپىرلار تۇرىدىغان ئاشۇ نېمىگە، روھ تۇرىدىغان يەرگىچۇ ئېلىپ كېلىدۇ دەيدۇ. ئۇ قاۋۇ ئەمدى ئۇنىڭكى سىججىن دېگەن ئاشۇ يەردىچۇ تۇرىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە نەسەئىي نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. بەرا ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى بەرا. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر جىناز، ئەنساردىن بولغان بىر كىشىنىڭكى جىنازىسىچۇ مانا چىققان ئىدۇق. بىز چىقىپ، ئۇنىڭ بىلەن ناماز چۈشۈرۈپ، ئاندىكى ئىشنى تۈگىتىپ، شۇنىڭ يەتتۇق بىز قەبرىستانلىققا نېمە قىلدۇق؟ قەبرىگە دەپنە قىلىمىز دەپ يەتتۇق. ئۇ ۋاقىتتاكى لەھد قىلىنىۋىدى. يەنى لەھد دېگەن شەققە دەيدۇ، قەبرە دېگەن ئىككى، يەنى ئۆتكەندە دېگەندەك. بىرسى شۇ، يەنى كولاپتا، شۇ كولاپ مۇنداق نېمە قىلىپ قويغان ئۆزى شىق دەيدۇ، يېرىپ، ئىككى پارچە قىلىپ مۇنداق. يەنە بىرسى لەھد دەيدۇ، ئۇنى يارغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىگە يەنە بىر ئادەمنىڭكى شۇ ياتقۇزسا ياتقۇدەك بىر نەرسىنى كولاپ، ئۇنىڭ ئىچىگە قالغان نەرسە ئۇ لەھد دەيدۇ. يەنى لەھد قىلىنمىدى. شۇڭا ئولتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئولتۇردۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەتراپىدا. گوياكى بىزنىڭكى ئۈستىمىزدە باردۇر نېمە بار؟ ئۇچارلىق بار. ئۇچارلىق بولغاندەك شۇنداق جىممىدە شۇ تۇردۇق. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قولىدا بىر ياغاچ بار دەيدۇ. مانا سانچىيدۇ، توك توك سانچىيدۇ، شۇ ياغاچ بىلەن زېمىننى نېمە قىلىدۇ؟ سانچىيدۇ. قولىدىكى ياغاچ بىلەن توك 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 قىلىپچۇ، مۇشتاقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى كۆتەردى، دېدى: ئىستەئىزۇ بىللاھى مىن ئازابىل قەبر. ئاللادىن سىلەر قەبرىنىڭكى ئازابىدىن نېمە قىلىڭلار؟ پاناھ تەلەپ قىلىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ قاتا ياكى ئىككى قاتا، ئىككى قاتا ياكى ئۈچ قاتا نېمە قىلدى؟ دېدى. دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن بىر مۇئمىن ئادەم قاچانكى بولسا بۇ مۇئمىن مانا دۇنيادىن ئۈزۈلۈپ كېتىشتە بولسا، يەنى ئۆلۈپ كېتىپتۇ ئەمدى، مۇشۇ ئۈزۈلۈپ كېتىش ئەھۋالىدا بولغان بولسا ۋە ئاخىرەتكە ئالدىن قىلىشتا بولغان بولسا، چۈشىدۇ شۇ پەرىشتەگە، شۇ ئادەمگە ئاسمان تەرەپتىن بولغان بىر پەرىشتەلەركى يۈزلىرى ئاپئاق بولغان. گوياكى ئۇلارنىڭ يۈزلىرى نېمە؟ قۇياش. ئاش قۇياشتەك يۈزلىرى شۇنداق ئاپئاق بولغان ناھايىتى چىرايلىق پەرىشتەلەر نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. مانا ئۇلار بىلەن بىر باردۇر نېمە بار؟ كەپەن بار، جەننەتنىڭ كەپەنلىرىدىن بولغان بىر كەپەن بار. ۋە يەنە ھۇنۇت بار، جەننەتنىڭكى ھۇنۇتلىرىدىن بولغان نېمە بار؟ ھۇنۇت بار. ئەمدى ھۇنۇت دېگەن بۇ نېمە؟ يەنى ئاشۇ ھېلىقى ياخشى پۇراقنى ئارىلاشتۇرىدىغان ئاشۇنداق نەرسە نېمە دەيمىز ئۇنى؟ ھۇنۇتۇن دەيمىز ئەمدى. يەنە كەپەنگە ئارىلاشتۇرۇلغان ئاشۇنداق نېمە بار؟ ھۇنۇت. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئاشۇ نەرسە دەيمىز. ھەتتاكى ئولتۇردىلار، ئولتۇردىلار ئۇلار. مانا شۇ ئادەمدىن ئاش كۆز يەتكۈچىلىك ئارىلىقتا ئولتۇرىدۇ. يەنى كۆز بىر ئادەمگە قارىسا، كۆزى ئاش يەتكەن قەدەر شۇنداق پەرىشتەلەر ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئولتۇرىدۇ. ئاندىن كېيىن كېلىدۇ، مانا مەلەكۇل مەۋت ئەلەيھىسسالام كېلىدۇ، ئەزرائىل ئەلەيھىسسالام كېلىدۇ. جاننى ئېلىشتىن بۇرۇن پەرىشتە كېلىپ، شۇنداق جىق پەرىشتە كېلىپ تۇرىدىكەن. ھەتتاكى ئولتۇرىدۇ بۇ ئەزرائىل، شۇ ئادەمنىڭكى، مۇئمىن ئادەمنىڭكى بېشىدا ئولتۇرىدۇ. ئولتۇرۇپ دەيدىكەن، ھەي نەپس، چىققىن سەن ئاللا تائالانىڭكى مەغپىرىتىگە ۋە ئاللانىڭ نېمىسىگە، رىزۋان، رازى بولىدىغان تەرىپىگە نېمە قىلغىن؟ چىققىن دەيدۇ. يەنى دېمەك، ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مۇئمىننىڭكى سېنىڭكى جېنىڭ، مانا ئەجىلىڭ توشۇپتۇ دەپ ئۇنداق بۇ ئالىدىغان ئىشچۇ يوقكەن. ئالدى بىلەن نېمە قىلىدىكەن؟ گەپ قىلىدىكەن. گەپ قىلىپ ئەمدى چىق، ما بەدىنىڭدىن، جېنىڭ ئەمدى ئەجىلىڭ توشتى. مانا ئەمدى چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭكى مەغپىرىتى، ئاللا رازى بولىدىغان تەرەپكە چىقىسەن دەپ مۇشۇنداقچۇ دەيدىكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن چىقىدۇ. بۇ جان مانا ئاقىدۇ، قانداقكى ئاقىدۇ تامچە نېمىدىن؟ ئاشۇ ساقا، يەنى سۇغىدىن. مانا سۇغا مۇنداق ئېسىپ قويغان سۇغا بار، ئۇنى ساقا دەيدۇ. مانا ئاشۇنىڭدا ئېقىپ سۇ چىققاندەك جانمۇ ئاشتا ئالدىرىماي ئېقىپچۇ چىقىدۇ. ئاندىن كېيىن ئەزرائىل ئەلەيھىسسالام بۇ جاننىچۇ ئالىدۇ. قاچانكى ئالسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جاننى تەرك ئەتمەيدۇ، ئۇ پەرىشتە بۇ جاننى مانا كۆز يۇمۇپ ئاچقۇچىلىك ئۆزىنىڭ قولىدىچۇ قويمايدۇ. شۇنداق ئېلىپلا، پەرىشتە بىر-بىرسى ئالدىدى يا، ئانا ئۇنى كۆزىنى ئېلىپ ئاچقۇچە قويماي، مۇشتا، مۇشتا، مۇشتا شۇ بېرىۋاتىدۇ. ھەتتاكى مانا ئالدىلار بۇ پەرىشتە بۇ جاننى ۋە قىلىدىلار ئۇلار بۇ جاننىڭكى ئۆزىنى ئاش جەننەتنى ئېلىپ كەلگەن كېپەننىڭ ئىچىدە قىلىدۇ ۋە شۇ ھۇد، يەنى كېپەنگە ئارىلاشتۇرغان ناھايىتى پۇراقلىق، چىرايلىق نەرسىنىڭ ئىچىگىچۇ، شۇ يەرگىچۇ قىلىدۇ. يەنى دېمەك، ئۆلۈپ كەتكەن مۆمىن ئادەمنىڭكى روھىنى پەرىشتىلەر نېمە قىلىدىكەن؟ كېپەنلەيدىكەن. ۋە چىقىدۇ ئاندىكى بۇ روھتىن، بۇ جاننىڭكى ئۆزىدىن مانا ئىپارنىڭكى پۇرىقىنىڭكى ئەڭ پۇراقلىقىغا ئوخشاش چىقىدىكەن، تېپىلدى بۇنى نېمىدە؟ زېمىننىڭكى يۈزىدە. زېمىننىڭكى يۈزىدە تېپىلغان ئەڭ ياخشى پۇرايدىغان ئىپارنىڭكى پۇرىقىنىڭكى ئەڭ ياخشىسىغا ئوخشاش ئاشتاق پۇراقچۇ نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن ئۆرلىتىدىلەر، ئۇلار ئۆرلەيدۇ بۇ پەرىشتە بۇ جان بىلەن. ئاسمان تەرەپكە نېمە قىلىدۇ؟ ئۆرلەيدۇ. ئۆرلەپ ئاندىن كېيىن ئۆتمەيدىلەر ئۇلار. يەنى شۇ جان بىلەن دېمەكچى. مانا، پەرىشتەدىن بولغان بىر جامائەتنىڭ قېشىدا نېمە قىلمايدۇ؟ ئاسمان تەرەپتىكى پەرىشتەنىڭ قېشىدا ئۆتمەيدۇ. مېگەنلا دەيدۇ، ئۇلار نېمە دەيدۇ؟ ما ھازا روھۇت تەييىب. ۋاي، بۇ نېمانداق ياخشى روھتۇ بۇ؟ ئەجەب ياخشى پۇرايدىغان روھ. دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، پۇلانىن پۇلان، بۇ پالان ئادەمنىڭ ئوغلى پالانى دەيدۇ. ئۇنىڭكى ئەڭ گۈزەل ئىسمى بىلەنكى ئۇلار ئاتايتتى بۇ ئىسىمنى دۇنيادا. دۇنيادا ئەڭ ياخشى، ئادەم ياخشى كۆرگەن ئىسىم بىلەن ئاتاپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ. ھەتتاكى يەتىدىلەر ئۇلار، مانا بىرىنچى قات ئاسمانغا نېمە قىلىدۇ؟ بۇ روھنىڭ ئۆزىنى يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېچىشنى تەلەپ قىلىنىدۇ. شۇ ئادەم ئۈچۈن بۇ بىرىنچى قات ئاسماننى ئېچىشنى ئۈچۈن تەلەپ قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ئۈچۈن نېمە قىلىنىدۇ؟ ئۇ بىرىنچى قات ئاسمان ئۈچۈن ئېچىلىدۇ. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن يايىدۇ. شۇ مۆمىننىڭكى روھىنى ھەر قاتتىكى ئاسمان، مانا شۇ ئاسمانغا يېقىن بولغۇچە يەنە بىر ئاسمانغىكى يېقىن بولىدۇ ئۇ ئاسمان، ئا ئاسمانغا. يەنى بىرىنچى قات ئاسمانغا يېقىن بولغان كىشىلەر، پەرىشتەلەر بۇنى ئىككىنچى قاتقا، ئىككىنچى قات، ئۈچىنچى قاتتا، ئۈچىنچى قات، تۆتىنچى قات. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يېيىپ ئاشەگە ئاپىرىپ، كېڭەيتىپچۇ ئاشەگە ئاپىرىدۇ. ھەتتاكى يەتكۈزۈلدى بۇ مۆمىننىڭكى روھىنى، مانا يەتتىنچى قات ئاسمانغا. شۇ يەرگىچۇ يەتكۈزۈلدى. يەتكۈزگەن ئاللا تائالا دەيدۇ، ئۇكتۇبۇ كىتابى ئەبدى فى ئىللىيين. سىلەر يېزىڭلار، سىلەر مېنىڭ بەندەمنىڭكى مەكتۇبى بولغان مۇشۇ ياخشى ئىشلىرىنىڭكى ئۆزىنى ئىللىيىننىڭ ئىچىدە يېزىڭلار. يەنى ئىللىيىن دېگەن ئاشۇ ئەڭ ئۈستۈن جاي بار، مانا دوزاخنى، نېمە، جەننەتنىڭ مەلۇم يەردە تۇرىدىغان. مۇشۇ يەردىچۇ قىلىڭلار. ۋە ئىئادە قىلىڭلار، قايتۇرۇڭلار سىلەر بۇ مۆمىننىڭكى روھىنى، زېمىنغا قايتۇرۇڭلار ئەمدى. كېتىپ بۇ يەردە قالسۇن، مۆمىننىڭ روھىنى ئەمدى زېمىنغا قايتۇرۇڭلار دەيدۇ ئەمدى. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى مەن، مانا، چۈنكى مەن شۇ زېمىندىن ياراتتىم مەن بۇ ئىنسانلارنى. ۋە ئۇ زېمىنغا نېمە قىلىمەن؟ ئىئادە قىلىمەن. زېمىندا ياراتقاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەن قايتا تىرىلدۈرۈپ، مەن ھېساب ئالماقچى بولسام، شۇ زېمىندا نېمە قىلىمەن؟ ئىئادە قىلىمەن. ۋە ئۇ زېمىندىن قايتا يەنە بىر قاتار زېمىندىن چىقىرىمەن. يەنى ئىككىنچى قاتار مانا، ئىسرافىل ئەلەيھىسسالام سۇرنى تارتقان ۋاقىتتا ھەممىسى زېمىندا ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئىككىنچى سۇرنى تارتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار نەدىن چىقىدۇ؟ شۇ زېمىندىن يەنە تىرىلىپ شۇ يەردىن چىقىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى روھىنى ئۇنىڭ جەسىتىگە نېمە قىلىدۇ؟ قايتۇرۇلىدۇ. يەنى دېمەك، ئاشۇ ئادەم، مانا ئاشۇ ئادەمنىڭكى جېنى چىقىپ، مانا قەبرىستانلىققا قويۇپ بولغۇچىلىك ئارىلىقتا مانا مۇشۇ ئىش بولىدىكەن. مۇشۇ يەتتە قات ئاسمانغا چىقىپ، ئاللانىڭ دەرگاھىغا بېرىپ، ئۇ يەردە يەنە يېيىپ كېلىپ، پەرىشتەنىڭ گەپلىرىنى ئاڭلاپ، مۇشۇنداق قىلىپ ئاندىن كېيىن قەبرىستانغا قويۇلغاندىن كېيىن قەبرىستانلىققا يېنىپ كېلىدۇ. شۇنىڭ بىلەن كېلىدۇ ئاندىن كېيىن. بۇ ئادەم ئىككى پەرىشتە كېلىدۇ. ئىككى پەرىشتە كەلگەندىن كېيىن ئىككى پەرىشتە بۇ ئادەمنى ئولتۇرغۇزىدۇ. ئولتۇرغۇزۇپ، بۇ ئىككى پەرىشتە بۇنىڭغا دەيدىكى، مەن رەببۇك؟ رەببىڭ كىم؟ دەيدۇ. دېگەندىكى دەيدۇ بۇ ئادەم، مېنىڭ رەببىم ئاللا دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئىككى ئادەم ئۇلارغا، سېنىڭ دىنىڭ نېمە؟ دەيدۇ. دېگەندىكى دەيدۇ، مېنىڭ دىنىم ئىسلام. دەيدۇ. دەيدىلەر ئۇلار بۇ ئىككى ئادەم، ئۇ ئىككى پەرىشتە ئۇ ئادەمگە، نېمە ما كىشىگە سېنىڭ ئىشىڭدا ئەۋەتكەن ما كىشى كىم ئۇ؟ دەيدۇ. دېگەندىكى ئۇ ئادەم دەيدىكى، ئاللانىڭ ئەلچىسى دەيدۇ. دېگەندىكى بۇ ئىككى ئادەم يەنە ئۇ ئادەمگە دەيدۇ، ما ئەلەمەك، ما ئەللەمەكە. نېمە ئۆگەتتى ساڭا؟ ساڭا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماۋۇ پەيغەمبەر دېگەن گەپنى كىم نېمە ئۆگەتتى؟ سەن نېمىگە ئاساسەن ئۆگەندىڭ؟ نېمىگە ئاساسەن بىلدىڭ؟ دەيدۇ. دېگەندىكى بۇ ئىككى ئادەم دەيدىكى، مەن ئاللانىڭ كىتابىنى ئوقۇدۇم، ئاللانىڭ كىتابىغا ئوقۇپ، شۇڭا ئۇنىڭغا ئىمان ئەتتىم ۋە تەستىق قىلدىم، دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مانا ئاسمان تەرەپتىن بولغان بىر توۋلىغۇچى توۋلايدىكەن، نېمە دەپ، يەنى رەسمىي جەزمەن راست ئېيتتى مېنىڭ بەندەم. ئانداق بولغاندىكىن يەنە يېيىڭلار، شۇ بەندەمگە جەننەتتىن بولغان، مانا ئاشۇ گىلەم ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى نېمە قىلىڭلار، يېيىڭلار دەيدۇ. ۋە كەيتۈرۈڭلار سىلەر شۇ مۇئمىن بولغان بۇرادىرىمگە، شۇ مۇئمىنغا نېمىنى، جەننەتتە بولغان كىيىمنى شۇ كەيدۈرۈڭلار دەيدۇ. ۋە ئېچىڭلار سىلەر شۇ مۇئمىن ئۈچۈن مانا بىر دەرۋازىنى، جەننەتكە قاراپ تۇرغان بىر دەرۋازىنى ئېچىڭلار. مانا ئاشۇ قوپقان قەدەر جەننەتنىڭ ھېلىقى دەرۋازىنى ئېچىپ، مۇشۇنداق قاراپ شۇ راھەتلىنىپ شۇ تۇرسۇن دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن كېلىدۇ ئاندىن كېيىن مانا شۇ ئادەمگە شۇ جەننەتنىڭكى پۇرىقى ۋە خۇش پۇراق، ياخشى پۇرىقىدىن ئۇ ئادەم ئۈچۈن كېلىپ تۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئېچىلىدۇ شۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىڭ قەبرىسى، ئۇ ئادەمنىڭ كۆزى يەتكەن قەدەر ئاشۇنداق كېڭەيتىلىدۇ. ئۇ ئادەمنىڭ كۆزى نەگە يېتىدۇ؟ ئۆزى بىز ئەمدى 1 مېتىر يەرگە شۇنداق قىلىپ قويساقمۇ، لېكىن ئۇ بەرزەخىي ئالەم بولغاندىن كېيىن ئۇ بىر ئوخشىمايدىغان. ئاندىن بولغاندىن كېيىن بۇ يەردە ئۇ ئادەم ياتىدىغان شۇنداق جاينى كەڭرى ئاشۇنداقچۇ كۆز يەتكەن قەدەر يوغانچۇ، يوغانچۇ قىلىپ بېرىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭغا كېلىدۇ بۇ ئادەمنىڭ قېشىغا بىر ئادەم يۈزى چىرايلىق بىر ئادەم كېلىدىكەن، يۈزى چىرايلىق، كىيىمى نېمە؟ گۈزەل، چىرايلىق، پۇرىقىچۇ ناھايىتى ياخشى بىر ئادەمچۇ كېلىدۇ. كېلىپ دەيدۇ ئۇ ئادەم، «أبشر بالذي يسرك.» خوش بېشارەت بولغان ئانداق بىر نەرسە بىلەنكى، ئۇ نەرسە سېنى خۇشال قىلدى. سېنى خۇشال قىلغان نەرسە، سەنمۇ خۇشال بول، دەيدۇ. دېگەندە مانا خۇشال بول دەپ، بۇ سېنىڭكى مانا بىر كۈنۈڭدۇركى، سەن ۋەدە قىلىنغان. مانا ساڭا ۋەدە قىلىنغان كۈن مۇشۇ. ئاللا تائالا نېمە قىلغان؟ مانا ۋەدە قىلىپ، مانا سەن ئۆلۈپ كەتسەڭ، ئۇنى مانا تىرىلدۈرۈپ، ئاندىن كېيىن سوراق تارتىپ، ئاندىن كېيىن مەن جەننەتكە نېمە قىلىمەن؟ ئەكىرىمەن دەپ ۋەدە قىلغان. ھازىر كۈنۈڭ مانا مۇشۇ، دەيدۇ. دېگەندىكىن بۇ ئادەم دەيدىكى، ھېلىقى چىرايلىق ئادەمگە دەيدىكى، «كىمسەن؟» دەيدۇ. «كىمسەن؟» دېگەن، «كىمسەن؟ سېنىڭكى يۈزۈڭ رەسمىي بىر يۈزكەن ئەمەسمۇ؟» فوجهك الوجه دېگەن سېنىڭ يۈزۈڭ يۈزدۇر. يەنى سېنىڭ يۈزۈڭ يۈزدەك بىر يۈزكەن ئەمەسمۇ؟ ئېلىپ كېلىدۇ بۇ يۈز، ياخشىلىق ئېلىپ كېلىدىغاندەك قىلىدۇ يا. قارىسام يۈزۈڭ يۈزدەك تۇرىدۇ، ناھايىتى چىرايلىق، ئوبدان، ئانداق بولۇپ ياخشىلىق كېلىدىغاندەك تۇرىدۇ ما يۈزدىن، دەيدۇ. دېگەندىكىن بۇ ھېلىقى ئادەم، چىراغ يۈز بولۇپ كەلگەن ئادەم دەيدىكى، «مەن سېنىڭكى ياخشى ئەمىلىڭمەن» دەيدۇ. يەنى بۇ ھازىر بىزنىڭكى ھازىرقى ما دۇنيادا قىلىۋاتقان ئەمەللىرىمىزنىڭكى ھەممىسى، بۇ ئەمەل نېمە ئۇ؟ جىسىم ئەمەس. بىز ھازىر مانا ئاغزىمىزدا چىقتى، گەپ چىقتى، زىكىر ئوقۇدۇق، تەسبىھ ئوقۇدۇق، مانا ناماز ئوقۇدۇق، زاكاتنى بەردۇق، ھەج قىلدۇق، ياخشى گەپنى قىلدۇق، مانا قۇرئان ئوقۇدۇق. بۇنىڭكى ھەممىسى بىز بۇنى ھازىر جىسىم جەھەتتە بۇنى كۆرمەيمىز. ئەمما بۇنىڭكى ئەسىرىنى كۆرىمىز. بىز مانا قانداق قىلىپ ئاغزىمىز، تىلىمىزدا مانا مىدىرايدۇ، مانا ھەرىكىتىمىز ماڭىدۇ، مانا بۇنى كۆرىمىز. بۇ نېمە ئۇ؟ بىزدە بۇ جىسىم كۆرۈنمەيدۇ، بۇ ئارىزى دەيمىز، بۇ كۆرۈنمەيدۇ. ئەمما دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭكى مۇشۇ قىلغان ئىشلىرىمىزنىڭكى ھەر بىرسى، مانا ياخشى ئىش بولغان بولسا، ياخشى سۈرەتتە ئەر كىشىنىڭ سۈرىتى كېلىدۇ. مانا يامان بولغان بولسا، يامان ئەر كىشىنىڭ سۈرىتى كېلىپ، مانا مۇشۇنداق ھالەتكە ئەكېلىدۇ. بۇ نېمە؟ ئالەمى مىسالى. مانا ئالەمى مىسالدا مۇشۇ ھالەتچۇ بولىدۇ ئەمدى. بۇ ھازىرقى ئادەملەر مۇشۇنداق بولامدۇ؟ بولىدۇ. ئۇ جەزمەنچۇ بۇ ئىش بولىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، «ۋاي، مەن سېنىڭكى ياخشى ئەمىلىڭ» دېگەندىكىن دەيدىكى، «ھەي رەببى، ئەقىمىسسائە. ئەمدى قىيامەتنى تۇرغۇزسىلا. ئەمدى قىيامەت بولۇپ كەتسۇن. قارىغان چاغدا مېنىڭ ئەمىلىم ياخشى ئىكەن. مەن مۇشۇنداق دەۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭ ئىشىم ياخشى بولىدىكەن، جەننەتكە كىرىپ كېتىدىكەنمەن، بۇ يەردە تۇرغان جەننەتكە كىرىپ كېتەي. ئاشۇ قىيامەتنى توختىتىپ، بوغۇزۇپلا، ھازىر مەن جەننەتكە كىرىپ كەتسەم» دەيدۇ. ھەي رەببىم، يەنە دەيدىكى، قىيامەتنى تۇرغۇزسىلا، ھەتتاكى مەن مېنىڭ ئەھلىمگە ۋە ماللىرىمنىڭكى قېشىغا بېرىپ مەن قايتاي. ئاشۇ يەرگە بېرىپ مانا مۇشۇنداق بولغان ئەھۋالنى ھەممىنى دەپ بېرەي. دەپ بەرسەم، ئاندىن كېيىن بۇ بالىلىرىم مەندىن ئىبرەت ئېلىپ، يەنە مېنىڭدەك ياخشى ئىشنى قىلىپ، مانا مۇشۇنداق ئۆتۈپ كېتىشى مۇمكىن، دەيدۇ. دېدى. ئەمدى ئۇنداق قايتىش يوق زادى. مانا دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن كاپىر ئادەم قاچانكى بولسا، دۇنيادىن ئۈزۈلۈپ كېتىش ۋە ئاخىرەتكە مانا ئالدىنى قىلىش مانا ۋاقتى بولسا، چۈشىدۇ شۇ كاپىرنىڭ قېشىغا ئاسمان تەرەپتىن بىر نەچچە پەرىشتەكى يۈزى قۇپقارا. مانا ئۇلار بىلەن باردۇر نېمە بار؟ مۇسۇ. يەنى مىسفۇن، يەنى سىلايدىغان يوغان پالازدەك ئاشۇنداق بىر نەرسە بار، قوللىرىدا ئاشتاقچۇ، پەرىشتەچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن مانا ئولتۇرىدۇ بۇ پەرىشتە شۇ كاپىردىن كۆز يەتكۈچىلىك ئارىلىقتا. بۇ كاپىرنىڭ قېشىدىما؟ شۇ پەرىشتەلەر كۆز يەتكۈچە شۇنداق جىق پەرىشتەلەر تۇرىدىكەن ئەمدى. ئاندىن كېيىن تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھېلىقى ئۆلۈككە مەسئۇل بولغان مەلىكەل مەۋت ئەزرائىل ئەلەيھىسسالامچۇ كېلىدۇ. ھەتتاكى ئولتۇرىدۇ بۇ ئەزرائىل ئەلەيھىسسالام شۇ كاپىرنىڭ بېشىدا ئولتۇرۇپ دەيدىكى، ھەي پاسكىنا نەپس، چىققىن، ئاللانىڭ غەزىپىگە چىق. ئەمدى چىقىدىغان يېرىڭ نېمە؟ ئەمدى ما دۇنيادا ئۇنداق، ۋاي، ئاللا يوق، قانداق قىلسام مايلى دېگىنىڭ بىلەن، ھازىر ئەمدى ئاللانىڭ قېشىغا كەلسەڭكى، داۋاملىق سېنى نېمە قىلىدۇ ئەمدى؟ غەزەپ قىلىدىغان يەرگە كېلىسەن. دەيدۇ. شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ دېسە، مانا، ئاندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فتفرق في جسده. چېچىلىدۇ بۇ جان شۇ كاپىرنىڭكى جەسىتىنىڭ ئىچىگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ چېچىلىدۇ دەيدۇ. مانا چېچىلىدۇكى تۇپراق ئۇ. يەنى، بەدىنىنىڭ ھەممە يېرى چېچىلىپ، ئاشۇ تۇرۇۋالىدىغان گەپكەن، چىقماي. ياكى تۇغرەقۇ، يەنى غەرق قىلىنىدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن تارتىدۇ، چىققىلى ئۇنىمىغاندىن كېيىن شۇ پەرىشتە شۇ جاننى، كاپىرنىڭ جېنىنى قانداقكى تارتىدۇ، مانا زىخنى، ئاشۇ ھۆل قىلىنغان نېمىدىن، ژۇڭدىن. ھۆل قىلىنغان ژۇڭدىن نېمىنى، ھېلىقى زىخنى تارتقاندەك، ئۇ يەر تارتماق تەس ئەمدى، ھېلىقى ھۆل چاپلىشىۋېلىپ چىقمايدۇ ئەنە. شۇنى تارتقاندەك نېمە قىلىدۇ؟ تارتىدىغان گەپ. چىققىلى تارتىپ، ئاشۇ تىكەننى تىققاندەك، ئاشۇ تارتىپ شۇڭا. كاپىر ئۆلگەن ۋاقىت ناھايىتى بەك، ھېلىقى ئېچىنىشلىق ھالەتتە ئۆلىدۇ. شۇنىڭ بىلەن ئالىدۇ، ئاندىن كېيىن ئېلىپ بولغاندىن كېيىن بۇ پەرىشتە ئەزرائىل ئەلەيھىسسالام بۇ كاپىرنىڭ جېنىنى ئالىدۇ. ئەمدى قاچانكى ئالسا، مانا ئەزرائىل ئەلەيھىسسالام بۇ جاننى قويمايدۇ، بۇ ئەزرائىل ئەلەيھىسسالام بۇ جاننى، كاپىرنىڭ جېنىنى ئۆزىنىڭ قولىدا بىر كۆزىنى ئاچقۇچىلىك قويمايدۇ. ئېپلا شۇ قويۇۋاتىدۇ دەيدۇ. ھەتتا قىلىدۇ بۇنى نېمىگە؟ شۇ ھېلىقى ئەكەلگەن، ھېلىقى سىلانغان، ھېلىقى لاتىنىڭ ئىچىگىچۇ قويىدۇ. ۋە چىقىدۇ ئاندىن كېيىن بۇ لاتىدىن گوياكى بۇ جان نېمە ئوخشاش؟ مانا ئەڭ سېسىق تاپنىڭكى سېسىق پۇراققا ئوخشاشكى تېپىلدى زېمىننىڭ يۈزىدە. زېمىننىڭ يۈزىدە تېپىلغان ئەڭ سېسىق پۇراققا ئوخشاش نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. شۇنىڭ بىلەن بۇ پەرىشتەلەر بۇ كاپىرنىڭ جېنىنى ئاسمان تەرەپكە نېمە قىلىدۇ؟ ئۆرلەيدۇ. ئۇلار شۇ ئاسمان تەرەپتىن ئۆتمەيدۇ، بىر ئاسمان تەرەپ بۇ پەرىشتەلەر مېگەر ئۇلار نېمە دەيدۇ؟ دەيدۇ، مانا، ما نېمە پاسكىنا روھتۇر ماۋۇ؟ دەيدۇ. دېگەندىكىن ئۇلار دەيدۇ، پۇلانى، پۇلانى دەپ ئۇنىڭكى ئەڭ ئەسكى ئىسمى بىلەن، دۇنيادا ئاتىلىدىغان ئەڭ ئەسكى ئىسمى بىلەن، ناچار ئىسمى بىلەن دەيدۇ. ھەتتاكى مانا بىرىنچى دۇنياغا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇ كاپىرغا ئېچىشنى تەلەپ قىلىنىدۇ. ۋوي، دەرۋازىنى ئېچىڭلار دەيدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دەرۋازا نېمە قىلىنمايدۇ؟ ئېچىلمايدۇ. مانا ئاللا تائالا ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەتنى ئوقۇدى. بۇنى دەلىل كەلتۈرۈپ، إن الذين كذبوا بآياتنا واستكبروا عنها لا تفتح لهم أبواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وكذلك نجزي المجرمين دېگەن مانا مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئايەتنىڭ مەزمۇنى شۇ، مۇشۇنى بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئەززە ۋە جەللە دەيدىكەن، مانا يېزىڭلار بۇنىڭكى مەكتۇبىنى، بۇنىڭكى يېزىلغان ياخشى-يامان ئىشىنى يېزىلغان ئاشۇ نېمىنى، مەكتۇبىنىڭ ئۆزىنى سىججىن دېگەن يەردە قويۇڭلار، نېمىدە؟ پەس زېمىندا. مانا پەس تەرەپتىكى زېمىندا ئاشۇ يەردە قويۇڭلار دەيدۇ. شۇڭا تاشلىنىدۇ بۇنىڭكى روھىنى بىر تاشلىماقلىق. ئاپىرىپلا ئۈستىدىن ۋاقتىدا ئاپىرىپلا زېمىنغا نېمە قىلىدىغان گەپ، تاشلىۋاتىدىغان گەپ. ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆۋەنكى ئايەتنىكى، حنفاء لله غير مشركين به ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق دېگەن مۇشۇ ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. يەنى بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ، شۇنى بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن مانا قايتۇرۇلىدۇ بۇ كاپىرنىڭ روھىنى ئۇنىڭ جەسىتىگە ۋە كېلىدۇ. بۇ كاپىرنىڭ قېشىغا ئىككى پەرىشتە ئولتۇرغۇزىدۇ، بۇ ئىككى پەرىشتە بۇ كاپىرنى، ئاندىن كېيىن دەيدۇ ئىككى پەرىشتە شۇ ئولتۇرغۇزۇپ شۇ پەرىشتە، شۇ كاپىرغا دەيدىكى، من ربك دەيدۇ. رەببىڭ كىم؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كاپىر دەيدۇ، ھا، ھا. بىلمەيمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى پەرىشتە شۇ كاپىرغا دەيدىكى، دىنىڭ نېمە؟ دېگەندىن كېيىن ئۇ كاپىر دەيدۇ، ھا، ھا، مەن بىلمەيمەن دىن دېگەن نېمىنى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا يەنە ئىككى پەرىشتە دەيدىكى، نېمە سېنىڭ ئىشىڭدا ئەۋەتىلگەن، ما ئەۋەتىلگەن ما كىشى كىم ئۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە دەيدۇ بۇ كاپىر، ھا، مەن بىلمەيمەن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاسمان تەرەپتىن بولغان بىر توۋلىغۇچى توۋلايدىكەن، مېنىڭ بەندەم نېمە قىلدى؟ يالغان گەپ قىلدى. ئۇ رەببىنى بىلمەيمەن، بۇ كىملىكى بىلمەيمەن، دىنىمنى بىلمەيدىگەن گەپچۇ خاتا، ئۇ يالغان. چۈنكى رەببىنىڭكى كىم ئىكەنلىكىنى بىلىدىغان ئۇنىڭغا نېمە قىلدىم؟ ئەقىل بەردىم. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەۋەتتىم، كىتابچۇ چۈشۈردۈم. بۇ ئارقىلىق نېمە قىلدى؟ بىلىتى. مانا بىلمەس، بىلىتى. ئۇنىڭدىن باشقا مانا ھەممە تىلدا تەرجىمە قىلىدىغان مۇشۇنداق نەرسىچۇ بارتى. بۇنى مۇشۇنداق ئىقتىزا قىلىپ، مۇشۇنداق تەلەپ قىلىپ تۇرغان ئۇنى شۇ ئۇققىلى ئۇنىمىدى. بۇ يالغان گەپ قىلدى. مانا پەيغەمبەرنىڭ ۋە ئۇنىڭكى كىتابىنى بىلىدىغان ھەممە نەرسە شۇ بارتى. مەن بىلمەيمەن دېدى. دىننى ھەممە بىلىدۇ. ھازىر ئۇقۇپ كەتتى. پەيغەمبەر كىم ئىكەن ھەممىسى ئۇقۇپ كەتتى. دەيدۇ ئەمدى. ئەمەلىيەتتە ھازىر شۇ ئەمدى ئۇقمايدىغان ئادەم يوق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ يېيىڭلار سىلەر شۇ كاپىرغا دوزاختىن بولغان بىر پالاس، گىلەمنىچۇ يېيىڭلار. دەيدۇ. ۋە ئېچىڭلار سىلەر شۇ كاپىرغا دوزاخ تەرەپتىن قاراپ تۇرىدىغان بىر دەرۋازىنى ئېچىڭلار. دەيدۇ. شۇنىڭ بىلەن كېلىدۇ بۇ كاپىرغا دوزاخنىڭكى قىزىق ئوتىدىن ۋە قىزىق سەمۇم دېگەن، ھەر دېگەن قىزىق نورمال. سەمۇم دېگەن ئۇنىڭدىن بەك قىزىق بولغان سەمۇم دەيدۇ. يەنى دوزاخنىڭ قىزىق ئوتىدىن ۋە ئۇنىڭ ناھايىتى يالقۇنجاپ تۇرغان قىزىق ئوتىدىنچۇ كېلىپ تۇرىدۇ ۋە تار قىلىنىدۇ شۇ كاپىرغا كاپىرنىڭ قەبرىسىنى، ھەتتاكى كىرىشىپ كېتىدۇ. شۇ قەبرىدە كاپىرنىڭكى ئىككى قوۋۇرغىسى بىر-بىرسىگە نېمە قىلىپ كىرىشىپ كېتىدۇ. قىستاپ قەبرىنىڭ ئۆزى. ۋە كېلىدۇ بۇ كاپىرنىڭ قېشىغا بىر ئادەمنىڭكى يۈزى ناھايىتى سەت، كىيىمى سەت، مانا مۇشۇنداق ئادەم كېلىدىكى، ئۇ سېسىق پۇراق، مانا مۇشۇنداق بىر ئادەم شۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ كېلىپ ئۇ ئادەم دەيدىكى، أبشر بالذي يسوءك. مانا سېنى خاپا قىلىدىغان نەرسىگە خوش بېشارەت بول. مانا بۇ سېنىڭكى، مانا ۋەدە قىلىنغان كۈنۈڭ مانا مۇشۇ. دەيدۇ. دەپ دېگەندىن كېيىن بۇ ئادەم دەيدۇ كاپىر، كىم سەن؟ دەيدۇ. فوجهك الوجه يجيء بالشر. سېنىڭ يۈزۈڭ بىر يۈز بولۇپ، يەنى يامانلىقنى ئېلىپ كېلىدىغاندەك يۈز تۇرىدۇ يا بۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ يۈز دەيدىكى، ھېلىقى كەلگەن، يۈز بولۇپ كەلگەن ھېلىقى ئەمەل، مەن سېنىڭكى پاسكىنا ئەمىلىڭمەن. ناچار قىلغان ئىشىڭ ئۈچۈن مەن بولىمەن دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم كاپىر دەيدىكى، يا رب، لا تقم الساعة. قىيامەتنى نېمە قىلما، مانا ئۇ قىيامەتنىچۇ قىلما، قىيامەت بولمىسۇن دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە يۇقىرىقى ھەدىسنىڭكى مانا رىۋايەتنىڭ ئوخشىشى بار، لېكىن ما رىۋايەتتە بۇ تۆۋەنكى ئىشنى نېمە قىلدى، زىيادە قىلدى. قاچانكى مانا بۇ كاپىرنىڭكى روھى ياكى پەرىشتە، مۇئمىننىڭكى مانا نېمە قىلسا، مانا، روھى مانا چىقسا، مانا دۇرۇت يوللايدۇ، دۇئا قىلىدۇ شۇ مۇئمىنغا. ئاسمان ۋە زېمىننىڭ ئوتتۇرىسى بولغان ھەر پەرىشتە نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ مۇئمىن ئادەمگە. ۋە ھەر قانداق پەرىشتە، ئاسماندىكى بولغان ھەر پەرىشتە دۇئا قىلىدۇ. دۇئاچۇ قىلىدۇ. ۋە ئېچىلىدۇ شۇ مۇئمىن ئۈچۈن ئاسماننىڭ دەرۋازىلىرى. ئېچىلىدۇ. يوق، ھېچقانداق دەرۋازىنىڭ ئەھلىدىن مېگەن بولسا ئۇلار، مانا دۇئا قىلىدۇ ئاللا تائالاغا شۇكى، مانا ئۆرلىتىلگەي بۇ ئادەمنىڭكى روھىنى ئۆزى تەرەپتىن. ئاللا دۇئا قىلىپ، يا ئاللا، ما ئادەمنىڭ روھىنى بىز تەرەپتىن ئېلىپ ماڭسىلا، ۋاي بىزنىڭ تەرەپتىن ئېلىپ ماڭسىلا دەپ مۇشتاقچۇ قىلىپ تۇرىدۇ. دەيدۇ ئەمدى. مۇئمىننىڭكى مۇشتاق بولىدۇ دەيدۇ. ئەمدى كاپىر كەلگەن ۋاقتىدا كاپىرنىڭكى جېنى تارتىلىدۇ. يەنى كاپىرنىڭكىنى نېمە بىلەن؟ ئەرق بىلەن. ئاشۇ ھېلىقى، تۇمى بىلەن بىللە ئاشۇ تارتىپ ئەچىقىپ شۇنداق ناھايىتى ئېچىنىشلىق ئاشۇ تارتىدۇ. پەس ئاندىن كېيىن لەنەت ئېيتىدۇ بۇ كاپىرغا. ھەر قانداق پەرىشتە، ئاسمان زېمىندىكى پەرىشتە ھەممىسى لەنەت ئېيتىدۇ. ۋە ئاسماندا بولغان ھەر بىر پەرىشتە لەنەت ئېيتىپچۇ تۇرىدۇ. ۋە ئاسماندىكى دەرۋازا تاقىلىنىدۇ، تاقىلىنىدۇ. يوق، مانا دەرۋازىنىڭكى ئەھلىدىن، ھەر بىر قاتنىڭكى ئاسماننىڭكى دەرۋازا ساقلاپ تۇرىدىغان مانا بىر پەرىشتەدىن يوق. مېگەن بولسا ئۇنى دەيدىكى، ئاللاغا دۇئا قىلىپ، مانا بۇنىڭكى روھىنى بىزنىڭ تەرىپىدىن ئېلىپ ماڭمىسۇن. بىزنىڭ تەرىپىدىن ئۆرلەتمىسۇن. باشقا يەردىن ئېلىپ ماڭسۇن، يا ئاللا، بەك سېسىق پۇراپ كەتتى دەپ، مانا مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ نېمە ئۇ؟ غەيب. بۇ غەيبنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاق نېمە بەردى؟ خەۋەر بەردى. بۇ نېمە بۇ؟ بۇ راست. بۇنىڭدا بولۇشتا ھېچقانداق نېمە يوق، ئۇنىڭدا شەكچۇ يوق. ئابدۇراھمان ئەل-كەبدىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى، دېدى ئاتىسى. ئۇ ۋاقىتتاكى ھازىر بولۇۋىدى كەبىگە ۋاپات. يەنى ئۆلۈم ھازىر بولۇۋىدى. كەلدى بۇ كەبىگە ئۇممۇ بۇشرا بىنتى بەرا ئىبنى مەرۇر رەزىياللاھۇ تائالا ئەنھا. ئايال ئوخشايدۇ. مانا شۇ ئايالچۇ كەلدى. كەلگەن ۋاقتىدا دېدى بۇ ئايال، يا ئەبا ئابدۇراھمان، ئەگەر ئۇچرىشىپ قالساڭ سەن، پالان ئادەمگە ئۇچرىشىپ قالساڭ، ئۇ ئادەمگە مەندىن سالام يوللا، دېدى. مانا ما ساھابىلەر شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىنى ئەينەن بىلىپ، دۇنيادا بولغان ئىشنى ما ھاياتتەك بولىدۇ. ئۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. مانا مۇشۇ يەردىكىدەك ئۇ ئۇچقۇچ بۇنداق قىلىدىغان گەپ. مانا بۇنى دېگەندىكى بۇ ساھابىلەر ئاشۇنى ئەينەن بىلىۋالىدۇ ئەمدى. قانداقكى، ما دۇنيادا، تۇغقىنىم، مەھەللىدە بىر تۇغقىنىم بار، شۇنىڭغا سالام يوللاپ قوي دېگەندەك بىر گەپ ئەمدى. دېگەن دەپ، ئاندىن كېيىن دېدى بۇ كىم؟ پالان ئادەمگە بىر سالام يوللا دېگەندىن كېيىن، دېدى ھېلىقى كەب، ئاللا سىزگە، يا ئۇممۇ بىش، ھەي ئۇممۇ بىش، ئاللا سىزگە مەغپىرەت قىلسۇن. بىز بۇنىڭدىنمۇ بەك بىر مۇھىم مەشغۇل ئىشنىڭ ئۈستىدە. بىز ئۇ ئادەمگە سالام بېرىپ، ۋاي، ئۇمۇ بىز سىزگە سالام قىلدى دەپ بولدى ئەمەس، ئۇنىڭدىن مۇھىم بولغان ئىشلارنىڭ ئۈستىدە بولىمىز ئۇ، دەپ ئاندىن كېيىن دېدى. بۇ ھېلىقى نېمە؟ ھېلىقى ئايال، يا ئابا ئابدۇراھمان، ئايال ئاڭلىمىدىمۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە دەيدۇ، جەزمەن مۇئمىنلارنىڭكى روھى نېمىدە بولىدۇ؟ بىر تاير خۇزرىن، مەن يۇپيېشىل ئاش ئۇچارلىقتا بولىدۇكى، مەن ئېسىلىدۇ بۇ ئۇچارلىق نېمىدە؟ جەننەتنىڭ دەرىخى. جەننەتنىڭ دەرىخى ئېسىلىپ تۇرغان يۇپيېشىل ئاشۇنداق ئۇچارلىق شەكلىدىچۇ بولىدۇ. دېدى. دېگەندىن كېيىن مېنى دېدى بۇ ھېلىقى كەپ، ۋاي شۇنداق، مەن مۇشۇنداق ئاڭلىدىم دېگەندىن كېيىن دېدى بۇ ئايال، پەۋازاك. ئۇنداق بولغاندىن كېيىن مەن سالام يوللا دېگىنىم سېنىڭ روھىڭمۇ ئاشۇ يەرگە ئاشۇنىڭ قاتارىدا بولىدۇ. بولغاندا شۇ ئۇچقۇچىسەن. ئۇنداق بولغاندىن كېيىن مېنىڭ سالىمىمنى يەتكۈزگەن گەپ ئاشۇ گەپ شۇ. شۇ يەردە يەتكۈزگىن دېگىنىم دەيدۇ. مانا ساھابە ئايالمۇ مېنى مۇشۇنداق چۈشىنىپ كېتىدىكەن. مۇنداق ئالىم ئايال ئىكەن. يەنە بۇ ھەدىسنى ئىبن ماجە، بەيھەقى كىتاب بەس ۋە نۇشۇر دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. ۋە يەنە ئابدۇراھمان كەبىدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن شۇنداق دەپكى جەزمەن، بۇ ئاتىسى بەردى، ھەدىس بايان قىلىپ بەردى، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن ئىدى. گەپ شۇدۇر، شۇنىڭدا ئۆزگەرمەستۇر، مۇئمىننىڭكى جېنى بىر ئۇچارلىقتۇر. كى ئېسىقلىق بولىدۇ، بۇ ئۇچارلىق ئېسىلىدۇ نېمە؟ جەننەتنىڭ دەرىخى. جەننەتنىڭ دەرىخىگە ئېسىلىپ، مانا ئاشۇنداق قىلىدىغان بىر ئۇچارلىقچۇ بولىدۇ. ھەتتاكى مانا قايتۇرىدۇ بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى جەسىتىگە، مانا ئۇ بىر كۈندىكى نېمە قىلىدۇ، ئۇنى قوزغايدۇ. يەنى ئاش ئىككىنچى سۈرۈم تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئاش سوت مەيدانىغا ئەكەلگۈچە بولغان ئارىلىقتا بۇنىڭكى جېنى ئاش جەننەتتىكى ئاش يېشىل ئۇچارلىق بىلەن بىللە، مانا مۇشۇ ھالەتكە دەرەخكە ئېسىلىپ، ئا دەرەخكە قوشۇپ، ما دەرەخكە قوشۇلۇپ، مانا مۇشۇنداق راھەتلىنىپچۇ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مالىك، نەسەئىي، بەيھەقى كىتابۇل بەس ۋە نۇشۇر دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ۋە مۇھەممەد مۇنكەدىردىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مۇھەممەد. كىردىم مەن جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى قېشىغا مەن كىردىم. ۋاھالەنكى ئۇ ئادەم ئۆلۈۋاتىدۇ. يەنى سەكراتقا چۈشۈپ قېپتۇ، ئۆلەي دەپ قېپتۇ. دېگەندىكى دېدىم مەن، نېمە دېدىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە؟ دېدىمكى، ئوقۇغىن سەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە سالام دەپ قوي. سەن پەيغەمبەر بېرىپ كۆرۈشسەن، كۆرۈشكەندىكى مېنىڭ سالامىمنى مېنى يەتكۈزۈپ قوي دەپ، مەن مۇشۇنداقچۇ دېدىم، دەيدۇ. يەنى دېمەك، مانا ھەقىقىي مۇئمىن ياخشى ئادەم بولغان بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە مېنى مۇشۇنداق پالان ئادەم سالام قىلىپ قويسا، پۇكۇن ئادەم سالام قىلىپ قويسا دېيىشى مەۋۇ دۇرۇس. چۈنكى بۇ دۇنيادىكى ئۆلۈم، بۇ دۇنيادىكى بىز ياشاپ، بۇ ئۆلۈپ كەتتى دېگەن گەپ، يوقاپ كەتتى دېگەن گەپ ئەمەس. ئۇ دۇنيادا، مانا مۇشۇ دۇنيادا قانداق بولغان بولسا بىز قوپۇپ، شۇ ۋاقىتنىڭ ئىچىدە كۆرۈشۈپ، شۇ بىلەن بىللە ئۆتۈپ قالغانچۇ ئۇ بىر ھايات. ئۇ ماھىيەتتە ئەمدى ئۆلۈك دېگەن گەپنىڭ ئۆزى مانا يۆتكەلدى دېگەن گەپ. ما ھاياتتىن، ما دۇنيادىكى ياشاشتىن يەنە بىر ياشاشقا ياكى، يەنى يۇقىرى دەرىجىلىك، مەرتىۋىلىك بىر ئورۇنغا يۆتكەلدۇق دېگەن گەپ مانداقچە قىلىپ ئېيتقان ۋاقتىدا. ئۆلدۇق، يوقاپ كەتتۇق دېگەنچۇ ئەمەس. يۆتكىلىپ كەتكەندىن كېيىن، ما يەردىن ئايا يۆتكىلىپ كەتكەندىن كېيىن، يۆتكەلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يۆتكىلىنغان يەرنىڭكى ئۆزىدىكى ئىشمۇ يەنە يۆتكەلگەن يەردىكى ئىشقا ئوخشاش بولىدۇ. بۇنداق بىر چۈشەنچە، بىزنىڭ چۈشەنچىمىز ما دۇنيانىڭكى نېمىسىدە. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى بۇ دۇنيانى ئۆلۈپ كەتتى دېگەن گەپ، ھازىر تۈگەپ كەتتى دېگەنلىك ئەمەس. بۇ يۆتكەلدۇق ئا دۇنياغا، ئۇ دۇنيا تېخى ھاياتىمىز بار، ما دۇنيادا قالغان ئىشلىرىمىزنىڭ نەتىجىسىنى ئۇ يەردە كۆرىمىز. ئۇ بىر ھايات، ئۇنىڭدىن كېيىن بىر ھايات بار. ئۇ ھايات مەڭگۈ ياشايدىغان ھايات دەيمىز. بىزنىڭ ئېتىقادىمىزچۇ مۇشۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ئالدىمىزدا ھەر قانداق ئۆلۈم، ھەر قانداق تەھدىت، قىيىن قىسسا بىزنىڭكى ئالدىمىزدا ھېچقانداق بىر نەرسىچۇ ئەمەس. مانا ئۆلۈپ كېتىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مانا مۇئمىنلارغا ئاللا تائالانىڭ قىلغان نېمىسى دېدى بۇنى؟ ئىنئامى دېدى. ئىنئامى دېگەندىكى بۇ ئۆلۈمدىن قورقۇشنىڭكى ئۆزى بۇ ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ لايىقچۇ ئەمەس. مانا بۇنىڭ قارشىلىق كەلگەن ھەر قانداق بىر ئىشنى بىزچۇ ئۇنى قىلىمىز. ئۇنى ئۆلۈپ كەتسەك ئاللا تائالا مانا مۇ ئىشنى قىلدىم دەپ توختاپ قالماستىن، بىزگە ئەڭ يۇقىرى بولغان شاھادەت مەرتىۋىسىنى جەننەتتىچۇ بېرىدۇ. مۇنداق مۇكاپاتلىنىمىز. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ يولدا كەلگەن ھەر قانداق ئىشنى توختاپ قالماي، مانا ئالغىچە ئىلگىرىلەيمىز. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇنداق بىر ئىمانغا ئاللا مۇۋەپپەق قىلسۇن. مانا ھەممىمىزنى ئاللا تائالا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانىڭكى نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان، ئىشىنىدىغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.